الله الرحمن الرحيم. Waraabbiin kun maktabaa Biiftuu Islaamaarraahii isiniif dhihaata. Darsii yookaan barnoota kitaaba Buluqul Maraam min Adillatil Ahkaam Lihaafiz Ibni Hajar Al Asqalaanii barnoota kana afaan Oromootiin deebisee kan kenne Sheekh Hassan Abdallaati. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين. بسم الله الرحمن الرحيم. يا أخواني وأخواتي في الله، السلام عليكم ورحمة الله وبركاته. كتاب بلوغ المرام من أدلة الأحكام لحافظ ابن حجر العسقلاني keessattu waan keessa jirru كتاب الصلاة. Kalee waan bira baanee tarree مواقيت الصلاة. Waliigalaan hadiisa akkam akka ishee fide kalee kanama bira baanee tarree في هذا الباب. كتاب مواقيت صلاة illee hadiisa akkam akka fide. Waliigalaan baaba salaataatti illee hadiisa akkam akka fide, hadiisa 461 fide. Hadiisni 62 da'iifa jenneen. Kitaaba mawaaqitaa keessatti illee shayni rahimahullah hadiisa hagam akka fide bira baanee tarree, hagamtu da'iif, shan da'iifa jenneeni, 27 fide, 22 saxiix. Kitaabul aazaanii, kitaaba salaataa irraa tokko kitaabul aazaan، لأنه من سنن الصلاة irraa tokko الأذان والإقامة. كتاب أذانا keessatti شيخ رحمه الله حديثا 30 fide، 8 ضعيف. Akka gaariibatti sannaa hubadhaa. Walumaa galatti في كتاب الآذان الحافظ ابن حجر عليه رحمة الله حديث 30 fide. Hadiisa soddomman keessaa 8 da'iif. Haga haga irraa fudhanna duuba بإذن الله تبارك وتعالى. أحكام الآذان، آذان أخواننا في شريعة الإسلام karaa godhamee amma azaanni eegalan eega rasuulli Madiinaa dhufe jechuufi. Mu'azzinni rasuulaa lama turan, Bilaal ibn Abi Rabaaha fi Abi Maxduura. Hadiisni isaanii lachuunuu dhufe. Wayta kitaaba azaanaa keessa jirtu duuba hadiisni nama sadii irra deema. Abdullaahi ibnu Zayd ibn Abdi Rabbihi ka ru'yaan manaamaan azaana arge, Bilaalii fi Abu Maxduura. Asxaabaan tuun illeen duuba warri hadiisa odeesse kayfiyyaa azaanaatii fi akkamitti azaananii fi yoom azaananii fi sawti irraa dubbatan. Walumaa galatti duuba azaana keessatti hadiisa 30 ka dhufe 8 da'iifa. Haqa kan shayni waan jedheen duuba rahimahullah: baabul aazaan. Azaana jechuun beeksisa mutlaqan lugaa waan jedhaniin azaanni beeksisu, shar'an ammoo waan jedhaniin إعلام وقت الصلاة. لا نقول إعلام الصلاة، إعلام وقت دخول وقت الصلاة. سلام سين وتصور التعريف قل وان جنون إعلام الوقت الصلاة بألفاظ مخصوصة، jechoota beekamaa shari'aan hayyama gooteen. Jechoonni illeen الله أكبر الله أكبر haga irraa boodaa لا إله إلا الله haga kanaan jedhanii heddutti duuba jechoonni jedhan hagamii fi iqaamaa fi azaanni achitti addaan jiran shayni fidaa. Walumaa galatti wanni irraa fudhannu baaba kana الآذان والإقامة في شريعة الإسلامية. Akka gaariin alaalaa duub. قال الشيخ رحمه الله: باب الآذان. عن عبد الله بن زيد بن عبد ربه صاحب الأذان بيكا. عبد الله بن زيد بن عبد بن زيد wayta jedhanii sahabaa keessa nama sadii beekat. Tokko kanaa waan jedhaniin Abdullaahi ibnu Zayd ibnu Abdi Rabbihi saahibul aadaaniin beekama. Ka biraatti jira Abdullaahi ibnu Zayd saahibul wudu'aan beekama. Kun illee nuu dhufa بإذن الله. عن عبد الله بن زيد بن عبد ربه، namni kun nama manaamaan adaan arge. Gaafa Madiinaa dhufe rasuulli عليه الصلاة والسلام sahabaa walitti qabee ittiin mari'ate, akkamitti yeroo salaataatii fi salaanni ga'ee beeysif. Waan hedduu dubbatame duuba, waan adda addaa. Gariin naaquusa xurumbaa haa buufnu, gariilleen dufuufa haa sibiila tumnee waliin dhoynee beeysifnu. Maraayyuu boodarratti nama kana rabbiin manaama agarsiisee manaama kana nama hedduu arge. Umarilleen boodarra akka arge hime Abdullaahiin kunilleen. Laakiin Abdullaahi kanaa waan jedhanii saahibul adaan manaamaan argee duuba almanaam laa yu'khadhu min alahkaam wayta jenne yoo ambiyaan hin fassarin yoo yookaan manaama ambiyaan tahin ahkaama irraa fudhatame duuba xaafa fi rajulun jedheenii Sunan Abi Daawud waan baaba kanatti dhufe maraa achitti walitti qabame. Kitaaba baabul adaan Sunan Abi Daawud namni itti deebi'e yoo asirratti waa asirra hafan achitti namni deebi'een argata maraayyuu walitti qabne duuba waan amma irraa dubbanne kan kitaaba kanarratti duuba wanni irraa barannu ahkaamum. عن عبد الله بن زيد بن عبد ربه قال طاف بي وأنا نائم. طاف بي طائفة رواية براتب في طاف بي وأنا نائم أنا رب رجل نمني تقنان دين مناما نتب في نمني تقنان دين فقال وأنا نجد تقول وأن جدت ويتأذنت الله أكبر الله أكبر الله أكبر. الآذان آذان هنا في دوبة بالتربيع مع التربيع أفر بدولي أكا لا دوبة آذانا ما دنيا آذانم كورها نبي آذانني في كومن نكون دام إقاما لي تورها نبي إقاموا في كومن نكون إقامة كغاري الدلالة بالتربيع مع التربيع تربيع نسون سيادة ويتدلع الله أكبر الله أكبر قد أما الله أكبر الله أكبر إيدسي الله أكبر الله أكبر بالتربيع مع التربيع مع بمعنى مع بغير ترجيع ديبس أمالي أفر قد ديبس أمالي أما لعلة ترجيع ريفان جلت نسان الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أفري ترجيعا قدو جلتك قبي الله أكبر الله أكبر إنجب أكنا من على جروك أذانك يسنجر رجب بغير ترجيع ترجيعني دوبة دكوكو كجلاسني أكريفا جلسني مكان بلا بغير ترجيع. والإقامة فرادا إقامان ما يتكتك إلا قد قامت الصلاة قد قامت الصلاة ملي فرادا تكتك مثلا وان جدون الله أكبر إقامة الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة إسي جل لما قلت كان ما الله أكبر أشهد أن لا إله إلا الله وكذب الأنتر كن أذان بلال أذان أبو معذورات تنودب إقامة لما لما إقامة لأبو رفرين اللي رواية برات تنودب بإذن الله تبارك وتعالى تورع نبيا ما إقامة جو الإقامة مرادة إلا قد قامت الصلاة إلا قد قامت الصلاة. قال وان جلدوب فلما أصبحت ويتلبت بهلتني ويتين النار ويتلبت بريت آتيت رسول الله صلى الله عليه وآله وسلم رسول ربي اترسي فقال وان جل رسول إنها لرؤيا حقا إنها لرؤيا إسينتم منام حقا أما إنها لرؤيا إسينتم أرجتي حقا تقال. أخرجه أحمد وأبي داود وصاه الترمذي وابن خزيمة. حديث أبي داود الإمام الترمذي وابن خزيمة وديس حديث والراول إنما يبدو وديس حديث دار قطني وديس من طريق محمد بن إسحاق محمد بن إبراهيم الحارثي التيمي عن محمد بن زيد عن عبد ربه قال حدثنا عبد الله ترمذي نبي بن حسن جده ولقلت أبي بن دوب حسن وسائي جدين ترمذي أبي بن حسن يوجب القراء والاتقبل. الشيخ ناصر الدين الباني رواء الغليل اترادبة حديث دبل ما في أفرتني جارة اترادبة الشيخ ناصر الدين الباني رحمه الله. حديث وان سكرسي صدوب رؤية المنام رسول وان جدين رؤيا دقاتي ثم منام حقيقات تفسير المنام في منام تمت فسرني في أقسام منام باب ذات الدرين بإذن الله. وزاد أحمد إمام أحمد وان تدبل في آخره بودر أذان كانت قصة بلال قصة بلال تدبل في آذان الفجر أذان فجر كيسة قصة بلال الصلاة خير من النوم الصلاة سلام خير الرجال من النوم الربر. وزاد أحمد ملي في آخره ظاهرا في حديث عبد الله بن زيد تدبل بودرت الصلاة خير من النوم دوب صلاة فجري آذان بودارت الصلاة خير من النوم أصل ما يو سلام نسبي آذان لما قبدي أصلا. Salaata subii azaanni lama in jira moo hin jiru? Moo azaanni tokko maayi? In shaa Allahu kitaaba sunana salaata irratti nu dhufa sun bi'idhnillaahi tabaaraka wa ta'aala. ولابن خزيمة، ابن خزيمة، عن أنس، ابن روايات ابن خزيمة، عن أنس رضي الله تعالى عنه قال: من السنة، سنة، إذا قال المؤذن، يوم مؤذن جد، في الفجر، صلاة فجر، حي على الصلاة، قال: الصلاة خير من النوم جدت. من السنة يو صحابين سنجد من السنة حديث رفعي قباسي، هذا حكم الرفع. من السنة النبي عليه الصلاة والسلام أكيتوت إذا قال المؤذن، يوم مؤذن جد، في الفجر، صلاة فجر جد، حي على الفلاح، ملكي في خير التكوتا، يوم مؤذن جد، قال: الصلاة خير من النوم جدت. سنة دار قطني في إمام أحمد في ابن خزيمة وديس روايات دوباتا، روايات دوباتا دوبا سنن نسي منقطع. أحمد طريق ابن إسحاق وديس محمد بن مسلم عن الزهري، سعد بن مسيب، محمد بن زياد بن زيد بسناده منقطع لابن إسحاق. وإذا قال دوب ذكر فلم يسمع، والحديث موصول. قال أحمد شاكر وانجل دوب في تعليق هذا الحديث، حديث إسناد إساء انقطاع كيس حديث ضعيف، رواية بابا كيس جرت تكيت ضعفي كيس جرت، خلاف من كيس هجراتو. حديث سديتن ضعفي بابا كيس جرت تكيت كانت الراتك. عن أبي محذورة، أخواننا مقام سالم بودر ندف. أبو محذورة أذان برسيس رسول عليه الصلاة والسلام قافمتي مكة. Ijoollee karaa gubbaa dhaabattee azaantu dhaganii rasuulli qabaa fidaa jedheen isetti fidan. Qoonqa isaa dhaga'ee jennaaniin rasuulli qoonqi jaalachiifte. Azaana barsiisee waan bakka kanatti walitti dhufellee sunan Abii Daawuditti walitti qabne. Maqaan isaalleen achitti dhawamee bakka rasuulli achirratti ammallee badhaasa kenneef. Boodarra duuba eegasii waan walitti qabne. Azaanaa fi qaamarratti ajrii fudhatuun hin danda'amu hin danda'amu. وتعليم القرآن وتعليم العلم أجوا فدتون دندام دندام. ورقري وان جرني لا لا يجوز على الآذان والإمامة أجرا فدتون. ورقري لين دندام يو ضروراتات. فأبي محذورة رسول كن بداس ملي من جامدو. عن أبي محذورة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم علمه، أبو محذورة برسيس، الأذان، أذان برسيس، فذكر فيه الترجيع، ترجيع كيست بأك داري لا لدوب ترجيع قلت الله أكبر الله أكبر جدا جلت الله أكبر الله أكبر يجوزا. أخرجه المسلم توديس، ولكن ذكر التكبير في أوله مرتين، أول درادت مرة لمهم فقط، الله أكبر الله أكبر، دون تربيع سيادلو. ترجيع أولين بروايان تندوب تربيع في ترجيع الدهنا بيت. فقد رواه الخمسة شننت ديس، فذكروه مربعا، أفر أفرين تكبيراه من يدي ابن كندوبا إسنان حسن. ابن خزيمة ديس، دار قطي الليل سننت ديس من طريق أسامة بن زيد، والصحيح النظر التعليق شيخ ناصر الدين الباني تعليق سنن ابن خزيمة الراقب، صحيح ابن خزيمة الراقب الرد حديث وان جدي ولي قلت حسن. إذن تربيع بك دراتب بلا تربيع رواية مسلم، ترجيع والانجراج والانترجيع في تكبير أما التداريب تدانا بيت. بارك الله فيكم. نعم، عن أنس رضي الله تعالى عنه قال: أمر بلال، بلال أمرا أمر. دوب أخواننا في لي فاعل مرا أنه أمر يوجد رسول رب العالمين. مالي أمر يو صحابان جرنمني أمر بيتم في الليل العلمي مرني سياقله. خلق الإنسان ضعيفا، لأنه خالق من جر ربي ملي تبارك وتعالى. إذا أما آمر والرسول أمر بلال، بلال أمرا أن يشفع الآذان، آذان لما بدو شفعا، أن يشفع الآذان شفعا، مفعول مطلق شفعا سن، أن يشفع لما بدو شفع إلا ما سيادلها الآذان شفعا، الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر، لما. وإن يتر الإقامة، إقامة تتكبر، إلا إقامة، يعني إلا قد قامت الصلاة ملي مرايو تتك. Allahu akbar, ashhadu an laa ilaaha illallah, ashhadu anna muhammadan rasulullah, takka takkaan. متفق عليه ولم يذكر المسلم الاستثناء. حديث متفق استثناء قد قامت الصلاة إذا مسلمين إذا ورق قد قامت الصلاة اللي شفعي قد إمام المسلم استثناء سنين من أخواننا أكثر خلاف أمة إسلاما كيسن فين مثلا مساجد والرحنافة والتسين أكاتا إسان قاما اتقودا بيتي أكا سببا سنين تفريق بين المؤمنين فين وان شريعة كيس جرون كسلاها يمامو قبون سببا سنين أكا تقرب لذات في مسألة سنين مساجد الرتول ولم نقول أكام شريعاتي وانا زان الرتك فنمن بيكو قب ولم يذكره إنمن مسلم إمام مسلم الاستثناء بسا سنين استثناء وان جدنين جت جت الرادو بيه الضفتي ودكتب إلا إقامة الصلاة إنمن مرايو مربعا دوبا وريانا في أما تذي قاما قدن الله أكبر الله أكبر ويتم إقاما قدن مرايو أبو رفرين. إذن ابن ماجه بسديس وابن داود في السنة وللنساء أمر النبي إمام النساء بالتفائل مرنسنه أمر النبي صلى الله عليه وسلم بلالا. رواية تونسي هذا أمر بلالا. روايات الإمام النسائي رحمة الله تعالى عليه أمر النبي صلى الله عليه وسلم بلالا فإلى انت روايان سن حديث مرتن ولي صحيح. إذن دوب إقامة في أذان كذبت بيكو. عن أبي جحيفة رضي الله تعالى عنه قال رأيت بلالا يؤذن بلالي لجتيا نرجت أذن بلالي وأتبع فاها وأفاني ساد أمسسها هنا وها هنا أفاني ساد جلسي درم الله ويتعي على الفلاح درم قال الله ويتعي على الفلاح أي على الصلاة وأسبعه قم مثال في أذنه قريسا كيسجل. رواه أحمد والترمذي وصححه. أحمد وديس إمام الترمذي لنا حديث صحيح جدا حديث لفظ إساء تجارتنا لا. عن أبي جحيفة رضي الله تعالى عنه قال رأيت بلالا بلال أرجى يؤذن كأذان وأتبعه كديمسس بلال فاه وفانسا ها هنا وها هنا أما وأتبعه كأنجل ديم فاه وفان بلال مرمى بلال ها هنا وها هنا وإصبعه قميسا وإصبعه قميسا لمان الذي أذنه قريسا كيس جرى يوتسنيا قوت وإصبعه قميسا لمان في أذنه قريسا كيس جرى في أذنيه جبندو جمعي نتكتي رواية نتكت وإصبعه قميسا لمان في أذنيه قريسا لمان كيس جرى قمني مرقاتي قمني بتا راو الترمذي راو أحمد والترمذي وحسنه. إمام أحمد وديسة ترمذي لنا حديث حسن جراني ولما قالت حبيبي دوب أخواننا إمام أحمد في إمام الترمذي ولإنما يدوديس بل إمام الذهبي وان جدين إمام حاكم وان جدين على شرط الشيخين. إمام الذهبي لين رتقنا ندبيسا شيخ ناصر لين رواه الغليل الترادبة حبيبنا التقاري لا لدوب مؤذني والترد حي على الصلاة حي على الفلاح جما زمن جلسوا ضرب الكالة كان الكتي ضرب الكالة فولا كديبو أما هو دبين سنة كسمة موتسيمت قواعدها مقررة عند الأصوليين وان جدنين العلة تدور مع الحكم وجودا وعدما. أما مقرفون أرقمي بتالة فولا ديبساني مرقالة درادوب الليجر مرمى جلسون درا ورى قرنا الليدة جيسسو ورى قرنا الليدة جيسسو أما مولا إني فولا درات ودوبة ديبي onka mikrafoona fuudhee gamaa gamana bitaa mirga fuudhu jira. Gamaa gamana deebuun amma dirqama moo dirqamaan waan jedhaniin amma laa mukabbaraati sawti waan qonqa guddisu jira. Ka bitaa mirgattillee mikrafoonni hidhamee fuula deebi. Bal yoo inni mikrafoona isa dura jirurraa gore qonqiin xiqqaattiyyom masalan fuula isaa duratti mikrafoona hidhan yoo bitaa mirga irraa gore mikrafoona sanirraa yoo inni jallate qonqiin hin deemu. أما جلتون قبو جرانين ماليت إلا أن دران برباكيزو من جبت جرانين. وهذا قول جماهير أهل العلم سنت صحيح. والإن ما جاء وجعل إصبعيه في أذنه إصبعيه قب إسالمان في أذنه قرتين ستاي روايان ابن خزيمة اللين ولما قرأت روايان درا صحيح روايان درا صحيح فدوبات ابن خزيمة اللين روايان ولما قرأت ابن صحيح مؤذن والتأذان. Uf gamaa gamana laalee gama bitaallee gama mirgaallee laaluu yoo mukabbaraatu sawti hin qabne. Quba gurra keessa kaayachuun hoo amma hin barbaachisa moo hin barbaachisu? Waan jedhaniin duraan qoonqa dheeressuuf. Amma makarafoona qoonqa dheeressaa quba gurra keessa kaayachuun maaltu jira? Yoma duraa maaliifi quba gurra keessa kaayachuun? Akka sawtiin afaanuma callaan hafuurri namaa bahuuf ka gurraan hafuurri hin baane akka qoonqi dheerattuuf. Sun ammallee ima jirtii gurra quba keessa kaayachuun ammallee mina sunna. Limaadaa yoo maaliif yoo jette qoonqi namaa akka afaan callaan hafuurri bahee qoonqi dheerattu barbaachisa. ولأبي داود لوى عنقه بكلا لدو تبع فاه لوى عنقه قم إساء الكسي جلس مرم لما بلغ حي على الصلاة يمينا وشمالا ولم يستدر إن ديبن أصله في الصحيحين ufduuba deebi'ee kulli isaatiin achi garangallee mormuma callaa akkana jallise mormuma gamaa gamana jallise ufii ammoo walam yastadir jedheeni si haa galuu bilkulliyyaa ufii garagalee irraan jijjiiramne wanni inni jallisee qomuma callaa naam qomuma callaa jallise uf gamaa gama riwaayaan ibnu kuzeymaa sun wal ibnu maajaa sun wajaala isbaa'ii fi udunihi san riwaayaan sun riwaayaa da'iif riwaayaan sun da'iif ضعيفة سديت سنجد الراتكت دبلي سلابان ضعفي اللي روايان سن من طريق سعد القرى كيس جرا وضعف الألباني وابن ماجه وانظر أرواح الغليل ديزا كيس لالي روايان سن ضعيف لأنه ضعيف اللفظ صحيح المعنى تدرات سيادلو حديث سديتنا التداري لالي سيرتا والإندين رواية ابن ماجه سنت الراتكت ابن ماجه وجعل اصبعيه في أذنه هاي يكون دي ابن مرتين صحيح. عن أبي محذورة وضعيفة وإترابان إن شاء الله تقرير قولت ولتك من سدتن ورد قدت كتبتن برادين أما موت كتبتن على ما جلت قد بكسن إن شاء الله ورد ابن وتدبير الدرس زبان. عن أبي محذورة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم أعجبه صوته صوت أبو محذورة رسول جالكيس إن كمكيس فعلمه الآذان آذان برسيسي رواه ابن خزيمة حديث ابن خزيمة وديس حديث ابن خزيمة والإمام النسائي وديس ابن حبان والترمذي لكن شيء ابن خزيمة تركيس حديث دوب صحيح رسوله ما برسيسي دوب هدي آذان بلالي في آذان ابن خزيمة كمت فدتم يوجد كلاهما لتون فدتم لأنه ور مدينة اللي إيران دين آذان وبلال ور مكة اللي آذان ابن خزيمة أبو محذورة إمام مكة ترى إله قبودات. نعم. عن جابر بن سمرة قال صليت مع النبي صلى الله عليه وسلم رسول ولي صلاة العيدين عيد لمن صلاة عيد الأضحى وعيد الفطر غير مرة مرات ولا مرتين لما في تكتنتين الدول صلاة بغير آذان ولا إقامة أذان في إقامة ملك. رواه المسلم إمام المسلم تدرس ابن حبان وابن خزيمة. حديث دوبا أخوانا ناديبنا كما قرتن صحيح. إذن قيا عيدات عيد لمانو آذان اللي ننجر إقامة اللي ننجرتو الصلاة الجامعة اللي ننجرت ورقريت وان جرني صلاة عيدا الصلاة الجامعة جتو دندم قياسا من صلاة الاستسقاء يعني باب قيام جرني دوبا باب عبادات قيام نسين. إذن ما البرباكي سيوجد بلا أذان ولا إقامة ولا كلام صلاة مسينة. كتاب الإيدان إن شاء الله صلاة العيدين ونحوه متفق عليه مسلم تدرس حديث التدريسني ونحوه في المتفق عليه من ابن عباس وغيره. حديث ما كان إمام البخاري لنا بيس رواية عبد الله بن عباس متفق. حديث دوبة دوباس النمد بيس والراولين أكمل كتاب متفقة ابن خزيمة لن تدوبة لنا بيس. عن أبي قتادة رضي الله تعالى عنه في حديث طويل في نومه من الصلاة حديث غير ريب صلاة صودي من سفر رفني ريم لجلاتر صحابات رسول والإنجيل صلاة ربي وسلامه عليه. حديث غير رسول عليه الصلاة والسلام بلالي وان جدين نوئيك صلاة فجري بلالي اللي مغير فدان جيبا غار وني رحيا كورا إذا تركته أدون إتيك عني أن ندرك أيفاد ابن ديرا. حديث سن كيست وان تفدوب. عن أبي قتادة رضي الله تعالى عنه ربعي بن حارث جرانين فرسان صحابة النبي في حديث طويل في نومهم رفيتي إسار رفن صحابة الرسول ولي عن الصلاة صلاة صبي رفن ثم أذن بلال بلال أذان فصلى النبي رسول الصلاة كما كان فصلى النبي كما كان يصنع كل يوم رواه المسلم. أكما دران صلاة صلاة بكتنا نالالا yoo salaamni nama jala tare udrii shar'ii beekamaan hirriibaan daguun si jala tare wayta yaadattetti azaantee sunnaa qabliyyaa salaattee salaat yoo sunnaan qabliyyaa sun taate keessattuu sunnati salaati ilfajri raka'ata lamaan salaattee eegasii deebitee uf duuba salaata san. Idan azaanni duuba amma bakka tana fiqii takkatti dammaqaa azaanni ka yerooti moo ka salaataati. أصل ما يؤتي والخلاف هل آذان للوقت أو للصلاة؟ أصل ما يؤذان للصلاة. يا صلاة أدري دوبت بوسا أذان اللي دوبت بوسا نتن ودفتت. إذن أما رسول عليه الصلاة والسلام ويتريب كيساتان بلال أذانين دوتني ركالما صلاة. إذا صلاة حديثة كبكتنت ركع مانت رسول إذا زلزلت الأرض زلزالها قرأ. كدرات اللي قرأ كدوبات صلاة ركعة دراتي كدوبات اللي قرآن سورة تقرأ اللي نتدندم بودت اللي إشارانه فداء كتاب وصلاة تيست بإذن الله. سنن أبي داود التمو صراحان دفت حتى رسول الله كتو إذا زلزلت الأرض زلزالها قرأ. وله عن أبي قتادة عن جابر رضي الله تعالى عنه أن النبي وله وللمسلم الضمير يرجع إلى أقرب المذكور. وله عن المسلم عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم أتى المزدلفة مزدلفة في مزدلفة وأنجلنين مكة كالويتيس بين المكة والعرفة. أتى المزدلفة مزدلفة في كتابات جيت موقف سيتي وكسين تاتي في إمام تبرباكسان ندف أسدت أما يوم التأذانات وأن لا تبت الله مفدين. أتى المزدلفة رسول مزدلفة فصلى صلاة بها المغرب والعشاء بآذان واحد وإقامتين. آذان تقو في إقامة لمن صلاة بكتنا كذلك على لا درو حديث صحيح حكم أرجتن. إذن دوبا دينكم أرجتن كمسلمي زيادة الرواية صحيح. رسول مزدلفات في ويت مزدلفات في مغربني عرفت ابتدائي إذا سلام مغربات بين المغرب والعشاء عشاء بيتك آذانا صلاة آذان دوبت بوفم زيادة صلاة ولي. أما وان سيقرسيس الآذان للوقت يكتاي آذان للوقت أما زيادة دوبت بوفم أما اللي صلاة ويتجمي قدن آذان تقو إقامة اللهم آذان وتقو جسمي صلاة زيادة لأنه إعلان الصلاة آذان زيادة. وله للمسلم أما اللي عن ابن عمر عبد الله بن عمر رضي الله تعالى عنه جمع النبي صلى الله عليه وآله وسلم رسول ربي والاتقاب بين المغرب والعشاء والاتفدي صلاة بإقامة واحدة إقامات كان. وزاد أبي داود وان تدبل لكل صلاة لكل صلاة إقامات كتك. وفي رواية له لأبي داود ولم ينادي في واحدة منهما لما نرى تتكتان الدادان نزان ولمتك بيت نزان. رواية دوباتنا لأبي داود والترمذي لين بيس والنسائي والأحمد ولما قالت تبين صحيح. إذا أما ما زدت بيزة نفيد يوجد الإقامة للوقت والأذان للوقت يتشوفي إقامان لنا كذل. عن ابن عمر وعائشة رضي الله تعالى عنه وبيزة كما كان يجنب برباد. عن ابن عمر عن ابن عمر وعائشة رضي الله تعالى عنه أولا نكداري عن ابن عمر وسو ابن عمر بكسن بكنمني براد فيه ابن عباس وسو فيه سلا عباس جتيني كسراغوت عمر ما لا ينصرف عائشة لنا كسم اسمي لما ثم لا ينصرف جراني سنيجت سياقل عمر بجر ابن مجور سلا عمر جتشو قبضو سو بكسن كبراد فيه سني تطبيق سياقل سمي ولين دوبا حديث كما كان مال جرانين عن ابن عمر وعائشة حديث شواهد جرانين ذاتك وسياقل حديث مرتفي سنت عن ابن عمر وعائشة رضي الله تعالى عنه قال وان جران دوبا ابن عمر في تثنية عائشة بن عمر قال قال رسول الله صلى الله عليه وسلم إن بلالا بلال يؤذن بالليل هل كان كيس أذانا فكلوا واشربوا. Nyaadhaa dhugaan dhaabina. Hattaa yunaadii ibnu ummi maktuum, ilmi ummi maktuum, ilmi haadha maktuum, Abdullah ibnu ummi maktuum, haga inni azaanutti. وكان رجلا أعمى نما إجن قمنا لا ينادي الأذان حتى يقال هذا جرانين له إسان أصبحت أصبحت بنيت بنيت هذا جرانين. متفق عليه. وفي رواية وفي آخره إدراج. حديث كما بودا مدرجة تسجل المدرج اللي أما تدارينا فهم هذا حديث دروان جنين كما أولادت من الشواهد. حديث كون كان رقابه مدرجة جتون كلام راوي صحابي إنما براته جملة إني فسرين جملة وجدت أصبحت أصبحت أنسني قول الراوي سيادة عبد الله بن عمر مو عائشة جت مو راوية كذا تدبل مدرجة إنه نمي جل دبرسيس. إدراج جتون سيادة وان تكو جل كايون جدا. أما كلمات وبان تبت صحابي نبي تفسرين مدرجة جدني. حديث تجارتنا لالي دو نمي جنتم إمامته ومازنته وتدندي يو نمي نصيحة قدوم كيرون موفر جرات. أصل ما يو كتاب الإمامة نوقف نمي جنتم إمامته رئيسته قاضيته مفتيته من دندام دندام. أصل ما نمي جنتم يو نمي جنتم كيرون موفر جرات إمامته مسجدته كوفل مؤذن لما قدو صلاة أدام قدمني أذانون أتركن ننقم. إذن هذا أصبحت جرانين التمالي. إذن صلاة أذان سيادة للصلاة أكمته في دشين رحمه الله. ولما قالت مؤذن بلالي بلال الكنسيس أذانا يوم يوجد رمضان تاك. أما صلاة صبي كل فليرولا ما أذانني رمضان أذانا. لكن رمضان كيس يوتات أذاني دراك نامي كيس دندام كسلام من دندام. أذاني لما تاك سلامي كيس صلاة مكنيان من دندام. كتاب صومات نودف دوبا تمت دابني نياتسن. كتاب سحورات نودف متى يقف ويتمدد يما ويتنياتني فتتن دابن سنة نودف بإذن الله تبارك وتعالى. حديث صحيح. إذن دوبا مؤذن لما أذانو دنديمو أما اللينا من جنتم نات مؤذنته دندي. عن ابن عمر رضي الله تعالى عنهما أن بلال أذن قبل الفجر. داب تكو سولبتن برين سو فجرين بلال أذان. فأمر النبي صلى الله عليه وسلم أن يرجع في كتابه فينادي للب ألا إن العبد نام قبرك الرفيري بطريني ويتم لفات أذان. روى أبي داود وضعفه. أبي داود بيز أبي ضعيفه. حديث أخواننا بلال توسو يرون بين أذان. أذان جنان من أمر رسول أكتب أمتاهم ألا إن العبد قبرك ألا إن العبد قبرك نام الرفيه الريبة كيسا رفيت بلفاتي ويرون بيسي أذان. أفدوب ديبي أمتتني أخواننا بكتنا كدار التلالة مؤذن واحد الرجل سبب إساتي نمني سوميك سبب إساتي صلاة صلاة أحكام هد الله لا اتقبع أحكام صندوق مؤذن آمنته قبل وأنجد الرسول الإيماء المؤذن دامن المؤذن مؤتمن الإمام دامن مؤتمن سيادة الإمام في مؤذن أين الرفض لي قبل على الراجعة مؤذن الرفض لي قبل ولذلك ما أبي بكر في عمر في رسول عثمان أذان لبيوجد خلاف الرد مشغول. حديث عمر الله لولا خليفة لأذنت وسو خليف من جرات شوباته سلا مؤذنة هاي جدين عمر. كتاب سنن أبي داود ما به خفايا ولتكم بارتنا أسباب أذانا كان يوما إذن واشغال سينا كتاب سنن الديريا. حديث دوبا أبي داود ديسو ضعيف قد فكيف غمر دعبي نبي سكيس جروع التم. حديث أبي داود بكني دعبي قدين على أن العبد قد نام زنجلا لفظي أدسن ضعيف قد حي دراء راجع فينادي أكنه دوبا ديدي أذان وأمو صحيح. لفظي أدسن الله والرقريوان جرين حسن يوت طرقا في كرا والاتفدان والرضا في قد جرى شيخ ناصر الله لفظي سنبكت كذا دبت على أن العبد قد نام لفظي جتسن. أما هذا ثاني نبي ابن صحيح دروا ابن كون ما قالت ضعيفة فالبيت والاتقام نكيسا جروبه. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا سمعتم النداء ويتللبت جيتنا الله أكبر جيتنا فقولوا مثل ما يقول المؤذن فقولوا جدا مثل ما يقول المؤذن حتى مؤذن جدا. متفق عليه. وللبخاري عن معاوية رضي الله عنه مثله، حديث مكسيسا من معاوية النبي سفيان بكسنا كجاري تلالا معاوية أكسيس يا. أما ويت مقابة فتن معاوية يعني زيادة وكسيس معاوية يوم معاوية يتين زيادة ورب الرحيم باب معاوية تأكسي تدبلني معاوية. أما إذا بيسني معاوية أما تدبلني معاوية. معاوية رضي الله تعالى عنه مثل حديث مكسي وديسة معاوية لكن لازمين معاوية سنرأت. إذن دوب حديث يوم حديث وان سكرسيس أجري نمني تقوم مؤذن ولين قودتو دندي مالي ويتئنس مسجد الله أكبر جد جلجت أذان يوسه مسجدة ديما جر أذانا دابتو من البدعة لم يثبت من السنة إما ديما نسيادلو حقا مؤذن أذان ويتلسون درقما ودرقمان يوم سويتو ويتني الرابو جت اللي فلا بأس به والنتلسون نما ترسيسون لي من جد. إذن دوب نمني مؤذن انتهين مؤذن أولين اتسي تجري قودتو دندن وللمسلمين معاوية سندوبا إني وان جدين مثل ما يقول سن ويتمؤذن الله أكبر الله أكبر جدي وأنا أشهد أن لا إله إلا الله وأنا كمعاوية من برغة أيتس جدي سيادل وأنا بكس إلى ربي ويتني جدي لا إله إلا الله لا إله إلا الله جل جد وأنا جدي أكبر كتابة معاوية من أبي سفيان خال المؤمنين رضي الله تعالى عنه وأرضاه نمد ولا لغت ولا سيادله معاوية مهما فيه خطأ دوبا غرقم وإيتالي ما جرى بين الصحابة لكن صحابي جليل قائد معروف ملكة سيادله موتما ملكة الأشراء إذا لم تكتاب زيادة نور. وللمسلم عن عمر رضي الله تعالى عنه في فضل قول كما يقول المؤذن الراوي تدبت فضلي صدرتان من أرغتنا ما كمؤذن جد الراوي تدبت وان جدين كلمة سواء سوى حي على الصلاتين حي على حي على ملي كلمة وإني جدجت فيقول وان جد دوبا ويتحي على ذي لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله كلمة سنجد لا حول ملن قمن ولا قوة دنديت إلا قمن نمني ملنا وجلابها سيادلو ملان جلابه همنان جلابه لا حول ملن قمن ولا قوة دنديت إلا بالله ربي ملي تبارك وتعالى افتنوا ترابودات سيادلو روايات دوبا الطهاوي لهم في مشكل الأثار تديس نويد وديس حديث صحيحة ولما قالت. نعم. عن عثمان بن أبي العاص رضي الله تعالى عنه قال وانجد عثمان قال وانجد يا رسول الله جعلني نقد إمام قومي أمتك يا إمام نقد طائفة سيادا والثقفي وانجد يا رسول الله إمام قومي جنتك يا قفتي يا إمام نقد فقال أنت إمام وإمام إساني واقتدي بأضعفهم فإن ضعيفات الألة نمر من القم واتخذ مؤذنا قدرت لا يأخذ على آذانه أجرا مؤذن أجري اللهم فدن من داس الرام بربان الفت. أخرجه الخمسة وحسنه الترمذي وصححه الحاكم. شننت حديث إمام الترمذي حسن جدين حاكم اللين حديث صحيح جدين حديثي ولما قدرت ترجدن إخواننا صحيح حديث شننت حديث كمال كتني ولما قلت شيخ ناصر اللين أرواح الغليل اتبع حديث دوبا أحكام يدوقف. أولا إمامة مؤذن قدتو دندل إمامة في مؤذن أين يوجد إمامة اتقافة مسجد. ثانيا أما الله إمام مؤذن إسطاب أمل يوم يوجد يوبي يتنبل شان إسلامان جرى مكتارين لالا يوبي يتنموتمان إسلامان جرات موتما بلشا إسلامات إمام مسجد بابو قب يو إني الراباس الله إمام مسجد الرئيس بابو قب يو بيسن أمه بي أدى جراته موتما ننجر مؤذن إمام الدلفت. ثانيا أما الله مؤذن أجرين فدن تمنتان فدن برباجيس مالي بيوجد يومين دا فدن سيادة لومين دميساسا إقتادين الراجان قبو يو أما ربي جتش أذاني الأمر بالمعروف ونهي عن المنكر بدعا الله وأمر إرادين يو كان أما والرميس من ذاك النوسا كلا لا لا سنة لا لودب أمال أصلي فدتشون اندندام واندندام الخلافا بعض أهل العلم وانجلني لا يجوز أصلا لأنه الأمور الآخرة لا يطلب به الدنيا. Amrii aakhiraatiin addunyaan barbaadan jedhaniin. Hadiisni walumaa galatti sahihaa khilaafa keessa jiruu fi waan keessa jiru insha Allah kitaabota boodaa irratti irraa dubbanna bi'izni Illaahi tabaaraka wa ta'aalaa fi kitaabil al-imaamati kitaaba jihaada irratti. عن مالك بن حويرث رضي الله تعالى عنه قال قال لنا رسول الله صلى الله عليه وسلم. مالك بن حويرث أخو جويرية سياغلو، جويرية أم المؤمنين، magaalaa Madiinaa dhufanii dargaggeeyyii masjida Rasuula bira turanii ilmii barataa turan. Boodarra eegasii Rasuulli deebi'aa jedheen gara ganda keessanii. Eegasii duuba himeef akka isaan ta'uu malan ahkaama himeef Rasuul. Qaala lana nabiyyu sallallahu alayhi wa alihi wa sallam idhaa hadarati salaat. Yoo salaanni geette falyu'dhan lakum ahadukum. Tokkoon keessanaa isinii adaanu. Alhadiisu akhrajahu sabatu. Falya'ummu akbarakumtu keessa jira riwaayaa duuba. Tokkoon keessan isinii haa salaatu, namni tokko ammoo imaama isinii haa ta'u, isin keessaa tokko imaama isinii haa ta'u. Hadiisni duuba akhrajahu sab'atu, torbantu odeessee, torban Muslimii fi Bukaarii keessa jira. Hadiisni sahihaa torbanii waliin Imaamu Maalik odeessee hadiis fil Muwatta. Imaamu Nawawi illee fil Qawaa'id, al-Bayhaqi hadiisa nama iddoo odeesse. Hadiisni walumaa galatti sahihaa duuba azaana namni tokko akka azaanuuf imaama ammoo Allah akbaruun jedheeni hadiisa kana waan daliilfatan. Imaamaa fi mu'azzina imaamatu irra fadlii qaba warra jedhu daliilfate. Li'annahu ahadakum jedheeni, akbarukum jedheen ammoo imaam. Walumaa galatti duuba salaataaf akka azaanuun barbaachisu masjida jiraatanii baadiyyaa jiraatanii. Azaanni akka masjidni callaan sharxiin tahin hadiisni si garsiisa. عن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال لبلال، بلال وان جدين، إذا أذنت يو أذنت فإذا أذنت فترسل ترتيبا غذاني، فإذا أقمت وإتقامت أمو فهدر أي فتيس. الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله جل أي فتيس. أذان أمو فترسل صوتا غذاني. واجعل بين أذانك وإقامة مقدر ما بين أذانك وإقامتك مقدار، أما مقدار ما يفرغ الآكل من أكله. حتى نمني tokko nyaatee nyaata isaarraa bahu takka hedduu buusi أذان الصلاة hedduu. الحديث حديث بود رواه الترمذي وضعفه. إمام الترمذي حديث ضعيف جئين، دارقطني اللي سند ضعيفا سنن كيست، حاكم اللي البيحقي حديث ضعيفا لما جددوا حديث صدق وان اتزدن ما يسمى الليشن حديث نشن ولت آنيت ضعيفا زيدفا زيادة الشن. أما لما أركا قبض حديثا لما جدين كضعيفا ككتاب أذانا كيست ضعفي حديثا دوب درمين حديث ضعفي حديث كيس جردوب أتدارتنا لالا بارك الله فيكم. حديث سند ضعيفة ضعفي كيس جرد ضعفي اللين جدا زيادة الودي بن درا من طريق أبي أنا من المؤمن أبا عبد المنعم البصري يحيى بن سليمان حسن عن جابر قال أبو عيسى ترمذي هذا حديث لا نعرفه إلا من حديث عبد المؤمن وهو إسناده مجهول. وقال الألباني بل معروف بالضعف. فإمام الترمذي مجهول جدًا إمام شيخ ناصر الدين الألباني وأن جدًا معروف ضعفي الحديث ضعيف. درمي يوجد معنى نساءه حتى إقامة تعبير قدني أذان ترسيل قدن مرايو ترتيب ما أذان ورباطي ساتي ابن ضعيفة لما جد حديث ضعيفة كبابا كيسة تسيوك في الشن أما ولدت قجيلة فكأما يدلو كان الرشن حديث ضعيف الشن كولدت قجيلة فتقامين هلا. وله حديث مدراسا وله ضمير يسد ابن يوجد وله تقارنا ضمير ديبزو كان أما يتمتنا تقارن فهما حديث وان زنجد رأى الحديث رواه الترمذي وضعفه وله وللترمذي الإمام الترمذي عليه رحمة الله عن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم قال لا يؤذن إلا متوضئ نما أدوء أبو ملينا من بران أذاني. وضعفه أيضا إمام الترمذي وديسيتما ضعيف جدين الترمذي بيهقي وديس حديث ابن حجر اللي حديث حافظ ابن حجر وان اتفادبته حديث الكبرى حديث ولما قالت دوب اخواننا ضعيفة ضعف مثال لي شديد رواية مدراسا كيس جراسي هذا ضعيف ما مثال لي حديثة رواه معاوية يحيى صدوقا حديث من طريق وهب بن يونس زيادة موقوفا وهو مقطوع. شيخ ناصر اللي ضعيف سنن الترمذي في أبي إرواء الغليل اتبع ولما قالت دين ضعيفة دوبا نمدو أن كم نزانو دنديا. ما الأحكام دوب؟ له عن أبي هريرة رضي الله تعالى عنه له للترمذي حديث الشنك ضعيفة والجلد هرا تكانا لال. وله للترمذي الأمام الترمذي عن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال: لا يؤذن إلا متوضئ لنذان نموضوع أبو ملائكة نذان. وضعفه أيضا ثم إمام الترمذي ضعيفة قد. حديث سدسن الراك صدفات شنن والاتيان الراك تقفات. حديث دوب إمام الترمذي ضعيف جروني أحكام دوب دين ضعفي نساء شديد أكمل ضعيف. أسباب الضعف لنا حديث حديث ندر عن معاوية أن يحيى صدوقا يحيى سنيسي قال عن الزهري عن أبي هريرة موقوفا بحقي وان جدين حتى روي عن معاوية ابن يحيى صدوق وهو ضعيف. معاوية بن يحيى تكيس جرى معاوية صحابي تنفتين معاوية بن يحيى معاوية تكيس جرى سند حديث ضعيف. إذن دوب أحكام الرابط النوكم نمني وضوءا قمن أذان دنديا. نعم خلافنا أما بين أهل العلم جرى سياقل وبين فقهاء المسلمين. مسألة أما يوصل الجواز وضوءا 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 أذان أما الرجال وضوء من اللي أذان من دنديا. بارك الله فيك. وله عن الترمذي عن زياد بن الحارث رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: ومن أذن فهو يقيم نمني أذان إنما نقام قط. وضعفه أيضا حديث ضعيف قد أمل. وله صندوق إذا كلام إمام النسائي حديث إمام وأمام مالك في الموطأ أحمد الله مسند التبيب من ضعيفا دروا حديث ضعيف ضعف حديث كيس جر الله شديد. سببان ضعف الله عبد الرحمن إنه أنعم الإفريقي كيس جر الإفريقي جرانيني بكين جرد سنة كيس ورقرين ضعيفة قد ورقرين وان جرانين صدوق قاضي فاضل عابد لكن في الحديثة وان جرانين سيء لذي ضعيفة جرانين الإفريقي جرانيني تلون نساء تونس سنة إني كيس جربك كما بتأتي ورقرين يوم أيامك ضعيفة قد منه شيخ ناصر الدين الباني وغيره ورقرين مرمى جراوان جرانين بكمرتينتي بكترت إمام أحمد الله وان جرين الإفريقي لا يكتب حديثه حديث نسان كتب مجرين إمام أحمد رحمه الله. ولما قلت دوبا نمنما الإفريقي تويسة الله كيس جرين اللين ضعيف أفريقان لين بكي نكربت بي أما تونس جرم تسان. نعم. ولأبي داود من حديث عبد الله بن زيد أنه قال: إني رأيت يعني على ذان أذان أنا تربي وأنا كنت أريد أن أفسد حديث التقارب نالالا. عبد الله وقلت إني منام أرجع رسول وان جرين أذانك لبلال برسيس رواياتنا ندوب عبد الله أنا توي أرجع أن أفسد يا رسول الله أنا أذانو فد رواياتنا كذلك نالالا. كنت أريد أن أفسد بعد أذان أنا أذانو فد جنان عبد الله أنا كنت أريد قال وان جرين أقيم أنت أتيقامي وفيه ضعف أيضا ضعف كيس جر حبيب ندوب ضعيف أبو نعيم باللية توديسي سياقا والأخبار الأصفهان الدلين وديس حبيبني ولما غلط ضعف شديدة تنلين ضعيفة أذان ويتني ترد رسول بلال برسي سجريني جيتشكم اللين ضعيف. عن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: المؤذن أملك بالآذان آذان مؤذن أركاك أبا آذان قبل والإمام أملك بالإقامة إقامان أموت إمامات إمام وأرقم ملين إقاما أذان أموت ورتب ساعة جدير وكأذان إمامات فمؤذنات. روي ابن عدي في الضعيف ضعيف كيست في الدعوة ضعفه ابن عدي حديث حديث ضعيف جريني كل اللين ضعيف حديثني كل اللين ضعيف حديث الشنن الراسي هذا ضعيفة ولدت آنين تصدفات. عن أبي هريرة قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم حديث ما نفذ الدين: المؤذن أملك إشارة قبض الآذان والإمام أملك الإقامة. رواه ابن عدي وضعفه. وللبيهقي نحوه حديث الكسي عن علي رضي الله تعالى عنه من قول علي موقفته تدوبا كانت علي كان عبد الرزاق اللي مسندت ابن أبي شيبة اللي ولما قلت كل اللين ضعيفة موقوفة تدوبا كل اللين ابن الشنن وكولت ضعيف. Akkaamileen akka irraa dubbanne san. Hadiisa da'iifaa maraayyuu sadi duraan harkaa qabdaa, shanan sanitti dabalii saddeet da'iifa sanana keessa jiru. Wayta darsirraa baane ammoo maraa walitti qabna bi'idhnillah. عن انس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يرد ديفمت الدعاء دعاء بين الأذان والإقامة. إقامة أذان هدو دعاء نمني كدتن ديفمت. أو قام يرون تندوم أخواننا وقت الإجابة. رواه النسائي وصححه ابن خزيمة. إمام النسائي، ابن خزيمة وديس ابن صحيح. إقامة بأذان هدو دعاء ديفمت، يعني انت قيمتي ربي إنما قضي تبارك وتعالى. إذن فايدان كيس جرو مالي يوجد ويت آذانا بقامة هدو سن دعائي قدتشو، هدو تنا صلاة جرا. أكم يوجد صلاة كيسة دعائي قدتن. أصل ما يوصل دعائي مانو صلاة كيسة الرجاري. عن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: من قال حين يسمع النداء، نمني ويت آذان بدر جد: اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمد الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته، حلت له شفاعتي يوم القيامة. حديث يا اخواننا صحيح، حديث الرابودات في كتاب الاذان. التقارين على لا دوب فائدة هدو كيس جرى حديثة. فائدة حديثة كان كيس جرى دران دعاء ما دون اخواننا فائدة قدرنا من ديو. ما يوجد شفاعة محمد أخواننا من أرجى عمل عند المسلمين، عند عصاة المسلمين وغيرهم. أمل إرك جيلم شفاعة الحبيب، شفاعة الحبيب، شفاعة الرسول أما إمك جيلمتي بإذن الله تبارك وتعالى للموحدين والعصاة لأمته تبارك وتعالى. نعم، لكن التوري قرين تعميم قدومتي سياق الأبوسري وان جدين في كتاب البردة: هو الحبيب الذي ترجى شفاعته في كل حول من الأحوال المقتحم. أكتجتون أما سياقلوا في كل حول من الأحوال المقتحم، الدنيا والآخرة ولتدبل شفاعة الرسول في الآخرة ترجى. أما الدنيا ولتدبل في كل حول من الأحوال المقتحم. أخواننا، شفاعة الحبيب أرجى عمل عند المسلمين. مالي مرقة يوجد تنالا لدوب. أختي وأخي في الله، عن جابر رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وآله وسلم قال: من قال، من جرمن عموم، رجالا ونساء نبافرياته مسلم وقلاته أهل شفاعة النبي، حين يسمع النداء ويتللبك ديوان جد: اللهم يا رب، رب هذه الدعوة، للب وامشكنا ربي التامة قوتو صلاة ومن كان، والصلاة القائمة، صلاة أما دابت تسين ديما تن ربي، آتي كني محمدا محمد فالوسيلة، وسيلة مالدو. الوسيلة وانجرانين مكان الأعلى بالجنة سنت الرجال واحد ونوعا، والفضيلة تلكيت الرال محمد كن، وابعثه يا رب باب مقاما محمودا، مقام بكنم مرتنو مقاما سيقلوا قام مقاما، مقام باب محمودا نم مرتنو قلتهم فتو. شفاعة العظمى سيقلوا بكنم مرتنو رسول قلتهم فتو مقاما محمودا الذي وعدته، عسى ربك أن يبعثك مقاما محمودا. سيقلوا الذي وعدته كاتبا لما سينتف نم يتسجد، حلت وجبت له إساب شفاعتي يوم القيامة. اللهم اجعلنا من أهل شفاعة الشفيع يوم الحساب. أخرجه الأربعة وفرنتو ديسي ابن دوبا وما قلت صحيح. نمني مسلمة فرصاتنا اللي إرافيدته قب وإتأذانا قد ينتسجد. أخواننا، آذاني كمسجد كيتيتي معتبرات كريدي وهو جلسينا كتلفزيون كيسا أذانا مثلا سيد وانا كيسا تاو تلفزيون الرأذانا. شرطي إنما مسجد الرأذان تقيو موقع تلفزيون اللين فلا باس به. يا تي في كيسا مثلا سبيل أذانا، أما تلفون كيسا أذانا إذا سمع النداء سلام نسو شرطي متي مراي يوجد شدن داما يوم أدنا لما تقينوه فكل أسي أذانو مسجد كيسا ويتدك مسجد سبي أمر بي مسجد الدمات كن الله أذانو كن الله نجان ويتكون الله أكبر جدكون على الصلاة دي كمي جواب يوجد تدوب أقرب يانين جرين. Tokko jala deemtee tokko jasanii akka gaarii jawaabu yoo dandeettee maraa walitti qabdallee falaa baasabii achitti kitaaba lagaan irraa baana. Baabu shuruuxi salaatii, sharxii salaataa keessatti baab. Akhwaanii, duuba baaba salaataa keessa jira. Waan bira baanee tare awqaatu salaat, aadaana bira baanee tare. وللصلاة شروط, salaanni sharxii qaba. Akka gaaritti naalaali muqaddamaa sii godha. Dura shayni kitaaba salaata sharxii keessatti hadiisa 22 fidee afur da'iif, hadiisa 22 fidee afurtu da'iif. 22 fi kitaabi sharxi salaatitti imaamu Haafid Ibn Hajar fide. Hadiisa san keessaa afur da'iif, afran da'iifaallee takka takkaan irra dhaaban. Walumaa galatti naalaali duuba salaanni sharxii qaba. Sharxii qabla dukuulaatii fi sharxii eega seenanii qaba. Sharxul wujuubaa fi sharxii ufiillee salaanni qaba. Qabla dukuuli sharxul wujuubi salaati ka sawmaa ka salaataa martinuu afranuma san. Alislaamu asliin, namni kun waa itti wajjabuuf salaan islaama tahuu, xurriyaa tahuu, baaliga tahuu, aaqila tahuu, afran sun sharxul wujuubi siyaagaluu. Sharxu takliifi sun maratu qaba. Salaanni sharxii qabaa. Salaanni duuba sharxiin isaa sun, sharxii salaataa san waa shanitti walitti qaban. Dura xahaaratul makaani wal abdaan, namni kun xahaaraa qabaachuu qaba, makaanaa fi abdaanaa fi sawbii, wayaan inni uffatulleen, bakki inni itti salaatulleen. Sharxii akkasii shan walitti qaban. Sharxii waliin arkaana jira. Arkaanni salaataalleen saddeet, garii warra heddummeesse jira. Arkaanni saddeettan bakka biraatti hin barbaadin, qiyaamaa fi takbiiraa fi rukuu'aa fi sujuudaa fi kana lakkaawan. Marayyuu hadiisa sharxii keessatti walitti qabnaa. Baaba kana jaddaatiin naa laalaa duuba, baarakallahu fiikum. Baabu shuruuxi salaati, shuruuxni jabu sharxiin sharxii maal jedhaniin duuba fi shari'aa waan jedhaniin maa idaa fuqida fuqida almashruux, yoo sharxiin dhabame mashruuxa dhabame waan jetteen. Masalan, yoo akkana dalayde akkana sii godhe, yoo inni hin dalagin wanni godhan sun hin jirtu. Ammaa waan jedhaniin duuba shar'an sharxii waan jedhaniin الشرط إذا فقد الشروط، إذا فقد المشروط الشرط فقد المشروط، لكن yoo sharxiin argame mashruuxni argame jechuun udu'attee salaatuu dhabuuf ammal uduun amma masalan شرط للصلاة لأنه طهارة irraa tokko, yoo udu'atte salaata irra argama jechuun yoo salaatte malee. Khilaafa sababaatii si hagaluu, sababaa fi sharxii fi illaatu addaan jira. Maraayyuu shari'aa keessatti namni itti jamaa maraa addaan baafna hadiisa keessatti, baarakallahu fiikum. قال الإمام رحمه الله، حديث 22 أفرت ضعيفة سنجد. تكفى حديث علي بن طلق، عن علي بن طلق رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إذا فسى أحدكم، tokkoo keessan yoo hafuurri irraa baye، في الصلاة، صلاة keessa، فلينصرف به صلاة الرا وليتوضأ haa udu'atu وليعد الصلاة، صلاة haa deebisu. رواه الخمسة وصححه ابن حبان. طلق بن علي bakki bira baanee tarra jirtii duuba، بارك الله فيكم. طلق بن علي أخواننا كتاب وضوءات bira baanee tarree، فإنه بضعة منك، حديث achitti bira baanee tarree. حديث deebi'aan jirtan، بارك الله فيكم. كتاب الوضوء itti bira baanee tarree. من مس ذكره، uduun irraa badamoon baduu، فإنه بضعة منك itti bira baanee tarre. Ammoo hadiisni kun da'iifaa, daafii illee sababa isaatiin achitti illee irraa dubbannee bira baanee tarre. Sababaa daafii hin jiru. An Aliyyi ibnu Xalqii si haa galu, saabiin duuba garamiin daafiin garamii dhufu. Hadiisa akka gaariitti naa laale. Hadiisni tokkoffaa baaba sharaaxaatu da'iif. Hadiisa ummati itti deebi'u. عن علي بن طلق رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا فسى، yoo hafuurri irraa baye، أحدكم، tokkoo keessan، في الصلاة فلينصرف، أمري si haa galu، haa bahu صلاة keessa، وليتوضأ وليعد الصلاة، udu'atee صلاة haa deebisu. رواه الخمسة وصححه ابن خزيمة. shanantu odeesse، ابن خزيمة حديث صحيح يقول. حديث ضعيف، ضعيف مثال حديث درا إمام النسائي في عشرة النساء تديس طلقي خنرا. وقال الترمذي: حديث حسن، وسمعته محمد البخاري يقول: لا أعرف علي بن طلق وغير هذا الحديث. قال ابن يقدام عن جلال بن قطان في كتابه: وهذا حديث لا يصح، فإن المسلم بن سلام الحنفي عن عبد الملك مجهولا. maaltu keessa jira yoo jette, طلقي ندوب مسلم الحنفي keessa jira. أبو عبد الملك يرنين مجهول الحال، نصب الراية إمام. Zayla'iin irraa dubbate. Sheekh Naasir illeen Sunan Abii Daawudii fi Mishkaatil Masaabiihitti irraa dubbate. Hadiisni walumaa galatti da'iifaa takka jedhe, hadiisa da'iifaa fi kitaabi shart. Ma'anaan ammoo sahiih. Hadiisa wayta da'iifa jedhan akka gaariitti naa laal. Hadiisa da'iifun lafzan wa ma'anaatti jira. Hadiisa kana yoo udu'ni bade akka hadiisa laamni badu qawaaniina shari'aan Qur'aanni hadiisni maras agarsiisa. Lafzii da'iifaallee Muslima Hanafii keessa jira, ma'anaan ammoo hadiisa sahiihaa takka jedha, hadiisa da'iifaa fi kitaabi shart. عن عائشة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وآله وسلم قال: لا يقبل الله صلاة الحائض إلا بخمار. صلاة الحائض دبرتي بالليل سلامي سي ربي نرانفور إلا بخمار، يو حجاب قباتي أغوبي قباتي ملئ. رواه الخمسة إلا النسائي وصححه ابن خزيمة. وانت زندمي لفظي حديثا نمني فقينة تيفا ما رفو قب. Maal irratti yoo jette, amma alhaa'ida waan itti fedhan dubartii heydii qabduun asli maa dubartii heydii qabdu akkisiin hin salaan waa 12 ka salaanni harramtutti bira baanee tan osoo hijaabattellee salaanni isiin fudhatamu. Alhaa'ida waan itti fedhan albaaliga itti fedhanii bee dubartii ballayde salaanni itti wajjabu fooqaa yoo qabaattee hijaaba qabaatte malee, mana keessa yoo jiraattee hagoogduu qabaatte, yoo jismiin isii ka mul'atu taate, miil amma jismii isii irraa bakki takka, salaanni isii baaxil. Namni kun siyaa galuu awraa rijaalaatii fi kan isaa'ittu addaan jira. Hadiisni sahihaa waan irraa fudhattu duuba min shuruuxi salaati sitrul awraa. Ta dhiiraallee addatti beeki, awraa ta dubartiillee addatti beeki. عن جابر رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم قال: إذا كان الثوب واسع، يوم ينبل غوتات دبرتي namni uffatu tokko، فلتحظ به، namni haa uffatu wayaa ufitti haa mammaru، يعني في الصلاة. وللمسلم فخالف بين طرفيه، gamaa gamana qaccee lamaan gurgurratti gamanaa gamanaa darbatu. وإن كان ضيقا، yoo wayaan xiqqoo taate، فاعتذر به. متفق عليه. حديث جابر إن شاء الله ودين نودفا دوبت. جابر بيني أقر جبت رسولا غرغار رسولا نغرغار جتشو بتدف رسول صلاة jirutti dhufe waliin salaata. Wayaa xiqqoo takka uffate, wayaa areedaan qabe duuba qaccee lamaa walitti. Wayta salaata irraa bahe rasuulli waan jedhee: wayaa yoo bal'oo taate qaccee lamaa wal dabarsii uffadhu akka namni uffatutti, yoo xiqqoo taate ammoo maxxifadhu. Gurmuun qullaa ta'uun akka dhiira rakkise. Sitra rajuli salaata keessatti eessa yoo jette, أخواننا، عورة الرجل في الصلاة وخارج الصلاة addaan jirti. Maali yoo jette, awraan nama dhiiraa salaata keessatti jismii mara akka salaataan alaa bayna rukbati wa surraami. Yoo daruuraan fidde ammoo iyyuu gurmurra yoo homaa jiraachuu baatan homaan qabdu. Hadiisa biraattu nu dhufata yoo gurgurra waan jirre hadiifni naaqisata wadii salaamni naaqisata. متفق عليه، رواية صحيح. ولهما من حديث أبي هريرة رضي الله تعالى عنه: لا يصلي أحدكم، tokkoon keessan، في ثوب واحد ليس على عاتقه منه شيء. Tokkoon keessa wayaa takka callaanii salaatiin ta gurgurra homaan jirre ka gurmuun qullaa taate dhiiraa si agalu. Hadiisni duuba kunillee sahihaa. Maal si garsiisa duuba? Alakmalu salaata si agalu. Awraan dhiiraa akkisiin kaamilli sii taate wayaa jismii mara waliin geettu uffatu. Amma yoo wayaan qabamte ammoo iyyuu haga danda'amutti، فاتقوا الله ما استطعتم، haga yoo namni wayaa qabe qullaa salaatuu danda'u takka. عن أم سلمة رضي الله تعالى عنها، أم سلمة أم المؤمنين، أنها سألت النبي صلى الله عليه وسلم: أتصلي المرأة، dubartiin صلاتي، في درع وخمار بغير إزار؟ Dubartiin maan takka dir'ii mudawwara kaayattuu fi shishinii kaayattuu fi khimaaruma qallaan salaatii ka jalaa homaan qabne. قال، waan jedheen: إذا كان درع سابغ، yoo dir'iin isii sunii mudawwanniin shishiniin isiin kaayatte sun dheertuu taate، يغطي ظهور قدميها، koomee miila isii ganaa miila isii kadhoysu taate homaan qabu. أخرجه أبي داود وصححه الأئمة وقفه. Warri gariin hadiisa mawquufa jedhaniini. Eenyu irratti mawquufa hin beeytan? الموقوف على أم سلمة irratti jedhaniini. Hadiisa da'iifaa ka baaba keessa jiru lama jedhu. Amma ma'anaan akkasuma hadiisni salaatuun hin danda'ama. Da'iifni isaalleen hadiisni aslitti imaamul maalik illee Muwaxxaat odeesse, Sheekh Naasir illee Mishkaat al-Masaabih. Hadiisni duuba da'iif. Da'fiin isaa garamii yoo jette, gara lafziitiin. Ma'naan ammoo dir'an saabiqan wayyaa jiishinii jismii mara walgeettu yoo argatte, jalaa waan biraa dubartiin qabaachuun sharxiini, dheertuma takkittii sanii salaatuun akka danda'amu. عن عامر بن ربيعة رضي الله تعالى عنه، حديث لما فاتك ضعيفة كبابة كيست أفرسين جد لما السياق. عن عامر بن ربيعة رضي الله تعالى عنه قال: كنا مع النبي صلى الله عليه وآله وسلم في ليلة مظلم، هل كان دكناتك، فأشكلت علينا القبلة، قبلة بك والله، فصلينا سلام، فلما طلعت الشمس، ويت aduun baate، إذا نحن صلينا إلى غير قبلة، ويت aduun baate lafti bariite namni martinuu qiblaan ala salaat. فنزلت إن بوت دوبا: فأينما تولوا فثم وجه الله، فأينما تولوا garuma feetan yoo duuba deebitan، فثم garasumatti، ثم في ثم أدانا بيتا، ثم سياغلوا حرف عطف، ثم نمو ظرف مكان، فثم وجه الله التغاري الدنباسو برباكيس، لأنه نمويت وفسره وان جدين مطاع ثم أمين فسر، ثم ثم فسر الكثير. ثم وجه الله، فثم قرمسنت وجه الله، سورة البقرة. أخرجه الترمذي وضعفه. إمام الترمذي وديسي حديث ضعيف جدين، حديث الترمذي كلامي. ضياء المقدسي مختار وديس، ابن ماجه، البيهقي وديس. حديث بجمع طرقه صحيح. حديث كرامة عن طريقة والتولد بدل ضعيفة متي صحيح. حديث دوب إسا نودف إن شاء الله كتاب الصلاة المسافر. Maaltu fide duuba hadiisa halkan salaatanii halkan roobaa keessaa qiblaa wallaalan? Namuu uf dura salaatee bakka san muka dhaabe alaamaa godhate. Tajriida keessatti hadiisni dheerinnaan akka namuu muka dhaabatee fuula duraa isaasanitti. Imaamni yoo namni walii salaataa jiraatee qiblatti wal khilaafe akka walitti hidhachuu hin dandeenye hadiisni sallee si garsiisa. Ammallee yoo namni kun barbaadee qiblaa wallaalee salaatu akka salaata hin deebisu. Hadiisni baaba keenyatti maaltu daliila? استقبال القبلة نك شرطي صلاة الرات كتات ولا ما كداري تنا دمكا. حديث بابا كيس جرو في فقه بابا براك إني سينو الدان جرت أكا إسن جلان بن. حديث tokko wayta qaraatan bakka qaraatan sanitti daliila isaa dura beekuu qabdan. Eegasii baaba biraa ka fiqiin jala seenu bal'innaan irraa fudhatuun hin dandeettu. Awwala duraa wanni himuu qaban baaba sana keessa daliil alqiblaan akka sharxii taate salaat, yoo qiblaa malee salaatan salaan osoo beekan akkam jiru. عن ابي هريره رضي الله تعالى عنه، اما يو قبلة ولا لن اما يؤكد كمن تين. عن ابي هريره رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ما بين المشرق والمغرب قبلة. اخرجه الترمذي وقواه البخاري. امام الترمذي وديس، بخاري لنا ابن قوي جبا جدين. حبيبني اكما جدا اخواني اتدارتنا لا لا دو qiblaan aslimattuu namni kun yoo salaatu qiblaa Makkaa mata isiitti deebi'uu qaba moo biyatti deebi'e? Namni Makkaa jiru ka Ka'baa bira jiru isinatti deebi'uu qaba. Namni bakka biraa jiru baynal mashriqi dhiyaa fi barii hedduun qibla sunoo eenyu nama kibba jiruu fi kaafnii jiru. Amma nama dhiyaa fi barii jiru hoo kibbaa fi wanni hedduutu qiblaa isaati. Namni dubbataniin eenyu yoo jette, warra waytasan si haa galu kibba jiru ammaa qiblaa jiru kaabarra. Idan qiblatti deebuun akkisii waajibun sharxun min shuruuxi salaata taate. Qiblarraa yoo badan ammoo akka salaan hin jirre. Qiblaalleen jihamaa si haa galu. Wayta fuula achi deebitee masalan salaat namuu gara Kaabaan irraa jirtuun dhiyaa fi barii hedduu kibbaa fi qiblaan hedduun akkisiin qibla mataati. Akka barbaadanii xiqqoo akkana gorii fi achi goriin hin jirre. Masgiida wayti ijaaranillee jihama sanitti qajeelchanii akka ijaaran. Hadiisni waan si garsiisu duuba qiblaan akka sharxii taate. نعم. عن عامر بن ربيعة رضي الله تعالى عنه قال: رأيت رسول الله صلى الله عليه وآله وسلم يصلي على راحلته حيث توجهت، garuma isiin fuula deebite به. متفق عليه. زاده البخاري: يومئ برأسه، mataa isaatiin يومئ أكيك برأسه. ولم يكن يصنع في المكتوبة صلاة واجبات التلقون تر كل اللي حديث صحيح. إذا دوب قبلة fuula deebi'uun sun hadiisa sunnaati akka sharxiin ta'in, keessattuu wayta namni musaafira ta'e ka ammallee yaabbirra jiru akka qiblaa fuula itti deebi'uun sunnaaf sharxiin tahin. Amma salaata waajibaa akka qiblatti deebi'uun dirqama taate, gaangarra jiraatte, xaayirarra jiraatte, amma mana hidhaa keessa namni jiraate sun yoo qiblaan danda'amee si yaagalu. Masalan xayyaararra jirti, salaata yeroon isii yoo tarte jam'ii godhamuu hin danda'amne dhufe. Masalan zuhurirra jirti, zuhurii duubatti buusee asraatti yoo eegal asraa irratti xayyaaraan hin teettii beeyte. Yoo ammoo ka xayyaaraan hin teettu sa'a haganaa deemtii ka duraan beeytu taate, laa haajata wanni duubatti buusaniif. Idan salaata duubatti buuftee eegal salaata kaanii waliin jam'ii salaata jamiin hin danda'amne, asraa yeroon bahaa jirtu argite, kaaduun dhiyaa jirti, sanuu biyyuma ati wayta san deemtuuf aduma jirtu sanitti dhaqe. Idan wayta san akkamis salaatta yoo jette, bigayri qiblatin, kursii ati irra teetu irratti salaatta. Maaliif? Fattaqullaha mastataatum, haala wayta san dandeette irratti akkasitti salaatta, haala wayta san irra jirtu irratti, dandeettii wayta san qabdu irratti. ولأبي داود من حديث أنس رضي الله تعالى عنه: كان إذا سافر رسول وسافر رجلاته فأراد أن يتطوع، سنة صلاة به، استقبل بناقته القبلة، قال ويتدرى قبلة دون ديدس فول ديدس، فكبر، الله أكبر جدا، ثم صلى صلاة حيث كان وجه راكبه. درما كان جنسون قال لي فول ديب. إسناده حسن، حديث إسناد نساء حسن. Idan duuba nama salaata irra jiru, ka makiinaa oofu, ka gaala irra jiru, ka gaanga irra jiru, yoo qiblatti wayta dura Allahu akbar jedhu deebisuu danda'u man qabu. Masalan makiinaa karaa gubbaa oofaa jiru, salaanni taraa biraaf duuba deebisuuf yeroo barbaachisa, bakki itti deebi'antu jira, akkanaan rakkinna biraattu dhufu, garuma fuula deebite san salaattaa. Gaanga irra yoo jiraatte, wayta duraa qiblatti fuula deebiftee Allahu akbar, eegasii gadhiiftee karaa keetitti deebitee gaangee deemtu gubbaatti salaatta. Salaanni tun taxawwu'a, ammoo صلاة واجبة التسيني. عن ابي سعيد الخدري بن حسن بجمع طرقه، ابن حسن شيخ ناصر سنن ابي داود التقادف. عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم قال: الارض كلها مسجد الا المقبرة والحمام. رواه الترمذي وله علة. نبي إلا قبا دكورة النقب، حديثني دكورة النقب، garuu hadiisa Tirmidii odee. Hadiisni duuba waan si garsiise akka gaaritti matniin alaale. Hadiis Abi Sa'iid al-Khudri، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وآله وسلم قال: الأرض كلها مسجد، لفت مرتن مسجد، إلا المقبرة والحمامة، قبري في من بنشاني ملئ. الحمامة سياقل قاف قريبا بكم جدا، قاف قريبا كومن والغيب بشان اتداك فان جدا. أما بمعنى الحمامة، من بنشاني في قبري صلاة من دندام، من بنشاني في قبري صلاة من دندام، من بنشاني في قبري صلاة من دندام. حديثني صحيح. مقبرة بكشني جاءت رسول توجن نوفك سلامتي صلاة أصلي دوبا لالة طهاران كيسي شرطي مسجد وني باتات لفت اللي مرتن والتطاهرة تاتيو نجاسة اترجتي يقين ارجت ملك. عن ابن عمر رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم نهى عندهم أن يصلي في سبعة مواطن، بك توبت صلاة رسول عندهم تربنا وكدارين لا. المزبلة، بك هو اتدربا، كأمني هو اتدرب، مزبلة وان جرانين، بك جنبي ولي قلي كسي، بك نمي هو اتدرب. والمزجرة، بك اتوا قر أمنا تهريف والغفون وغلون اتقرآن أما من قراتي بقطاي. والمقبرة، قبر اتلي. وقارئة الطريق، كرانا من ميلان تو يتدم قارئا سيادة ويتدم ديم ميلان وصوتا ولا فسن كرا اتباس. والحمام، من بنكانين مواطن الإبل، ومواطن الإبل مونا قال. وفوق ظهر بيت الله تعالى، من ربي بيتي قبة لصلاته. رواه الترمذي، إمام الترمذي وديسه وضعفه، وديسه ضعيفه، حديث ضعيف. أبو سين تجد رمضان فرد دفا فرد، حديث ضعيف. حديث نمد وديسه سوابان ضعف إسال نمد كيس جرى سند ولي قلت حديث أن عبد البر اللي وديسه ما حافظ الله تقرير تقريبا وان جدين متروك. اين نمي سيوجت حديث ولما قلان يزيد بن جبرين تكيس جرى ولما قلت حديث ضعيف ضعفي نبي رواية كل إمتي قرين تفحصن تاتي جرى رواية براتي. حمام عمد ربانيتر حسن. مقابلة الله صلاة من دندم. مجزران لهم بكسن نجسا في كيفيزا في تماجر صلاة من دندم. خارطة الطريق اللي أذى المؤمنين نما ترابروا كالأرض مركزوا كيس جرى. حديث وان جتون دوب ضعيف اللفظ. وصحيح المعنى مونا قالا ملك مونا قالا شرطي وان قوتي يو قال لي كيس جرات يو قال لي كيس جرات شو باتركنا قبل ظهر بيت الله الحرام اللي ربي صلاته من دندان ظهر بيت الله الحرام لأنه بيت الله الحرام ستقول ديبو ورباكيس يوم بكت صلاة بكت فول ديبو تنجروا زيادة حديث نتين اللي حسن ولما ضربت بي سواء جتون دوب لفظ ضعيف معنى أن تتتكم حسن لغيره لفظي تتتكم معنى يتتدابي جملة ما كانت تمونا ضعيفة فانت كيس جرابي بن ضعيف. عن أبي مرثد الغنوي أبي مرثد الغنوي قال صحابي جليل قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول لا تصلوا إلى القبور ولا تجلسوا عليها. رواه المسلم. لا تصلوا صلاتنا إلى القبور قبري فولا اتدابتني صلاتنا ولا تجلسوا عليها قبال لانتهينا قبري قبال. حبيبني دوب رواه المسلم مسلم دوديس. إذا أخواننا أتى قبري قبات اللي صلاة دندين فولا اللي اتداب يعني أدو قبري كيست اللي أما اللي إذا اللي تاؤون دندين إذا تاؤون سن هجاب اللي إذا تاؤني أما أكلمان اللي إذا تاؤون أكن. إذا ما لي شرطي نبيسا شرطي نبيسا هذا صلاة بكت صلاة سن قبري تهود أبو شرطي صلاة الرتب. عن أبي سعيد رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إذا جاء أحدكم المسجد تقوم كيس يوم مسجد سين فلينظر هلاله مالله قطع إسافان هلاله فإذا رأى في نعله أذى يوركن الكرب أو قدرا أما وان بدو فليمسحه لفتحاقه وليصلي فيه ما قطع سنين صلاته. أخرجه أبي داود وصحه ابن خزيمة أبي داود بيت ابن خزيمة تبيد صحيح قد ابن صحيح دارمي طهاوي البيهقي نمرت بيت أحمد من طريق الدون كرهبي بن وانس فرسي صدوبا لم يتبقى يوم مسجد أصل ما قواعد مقررة كوكو صلاة بنتاية لله صلاة جيك فرام باسا لله يوم مسجد أفاق أبوك أفام تلفني أكا مسجد أما دنيا قبا جروتا تلا هو سني في أفاسا بلسو أفاسا تقون كرشيد اتباع ويد اتباع إن برباكي سيولب تلفتقاتاتي مسجد أفام قمتاتي كوكيني مسلاة درو ويت مسجد أدردف بكوبة إسافة نجل عليه إسي واتوري وان نمي جب وما وان بدو قبات تلفترقو. أخواننا كتاب طهاراتي وان ذا دبني وان بشان طهارسو في وان لفت طهارسيت وان لفت طهارسيت كوكو إراتو حجابة دبرتين لفر هركفتو إراتو كدبتما كدبرتين قبوفت. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إذا وطئ أحدكم تقام كيس يؤجت وطئ يؤجت أحدكم الأذى بخفه كقيساته وان بدر يؤجت فطهورها التراب بيما الطهار. أخرجه أبي داود وصححه ابن حبان. حديث أبي داود وبيساء ابن حبان اللي حديث صحيح حديث سند كيس وبغيرني قطاع جيرانيني ولي بجمع طرقه حديث صحيح ترى كل ولد قبل له شواهد قبل حديث عائشة حديث أبي حديث أبي خدر بإسناد صحيح سنغير صحيح حديث بربانه تب حديث محمد بربانه تب ابن حبان الله بيس حديث شيخ ناصر سنن أبي داود في مشكاة المصابيح الترادبة حديث ولا ما غلطتي صحيح حديث حسن لذاته صحيح لغير حديث أبي سعيد الخدري تمر بربانه تب إسان حديث حسن صحيحة. إذن دوب لفت طهارسا كوكو نمي تكو بكي براك لفت طهارسي تنجرو بيتك لفت بكي طهارسي توقس. عن معاوية بن الحكم رضي الله تعالى عنه معاوية بن الحكم صحابي معاوية المعاوية صحابة كيسنا مادم حقا هو منمي جلتنا كتب بارك الله فيكم فليتفضل مشكورا. صحابة رسولا كيس المعاوية نمي جلمي واممنا مادم. عن معاوية بن الحكم رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن هذه الصلاة سلامة لا تصلح فيه شيء من كلام الناس. أصل ما صلاتك كيست دندام وني كلام بني بشر جدام إنما هو سلام تسبيح وتكبير وقراءة القرآن. حديث لكم أخواننا رواه المسلم. أسباب قضاء لكم سببا اتدف معاوية كانت في المعاوية صلاة سين صلاة سين جنانين ويت صلاة سين دبت مالك دبت يوجد نمت واتفت وان جدير رحمك الله. Ummanni hin lallaalan, namni martinuu callisuu dide, gudeeda dhadhawanii callisiisan. Waa sakla ummaa, haati teessan isin haa dhabdu, amma haati tiyyan rabbee maaliif natti wanni jedhan? Eegasi akkana callisiisan beekee jedhe. Duubarra Rasuulli waamee waan jedhee: yaa Mu'aawiyaa, salaata kana keessa kalaamni banii Aadam hin danda'amu, hiya maa huwa kitaabullah, Rabbiin callaan dubbatan. Salaanna salaata keessa kitaaba Rasuulaattu jira. Ayyo kayfa lamru duub? Assalaamu alayka ayyuha nabiyyu, alayka kaafiin sun kaaful kitaab, sun illee salaatan balleessi. Kalaamun naasi banii Aadamiin dubbachuun hin jirtu, tasbiihaa fi takbiiraa fi qiraa'atul Qur'aan. Idan akhwaananaa, sharxu salaati adamul kalaam. Salaata keessatti dubbachuu dhabuun baaba jirrutti hadiisa fiqii isaa beek. عن زيد بن أرقم أنه قال: إنا كنا نتكلم في الصلاة على عهد رسول الله صلى الله عليه وسلم. أول أمري صلاة كيف زجر وزوتر، يكلم أحدنا صاحبه بجنبه، صاحب إساء بجانبه، چنا إساء دبتوتر، حتى نزلت ذبوتت: حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. حافظوا تيسا أيها الناس على الصلوات، صلاة مراتيسا، والصلاة الوسطى، كيستو صلاة وسطى تيغا. سلامي دوبا وسطى انتم الصلاة ولما قلت إيغا الصلاة الوسطى. ورغريوان جدني الصلاة الفضلى، وسطى بمعنى الفضلى. تم يوجد يوجدني صلاة العصر. Warri garii waan jedhanii salaatul wusxaa salaata hedduu jirtu, salaatu zuhri itti wal khilaafan. Alarraajii akka salaata asraataati. وقوموا لله قانتين أي ساكتين، بمعنى ساكتة فسرا. فأمر بالسكوت، فأمرنا أمرا دوب بالسكوت ونهينا عن الكلام. متفق عليه. لفظ انت مسلم يا ابن متفق. إذا كلامي، عدم الكلام التشرط من شروط الصلاة الراتكتات. حديث فيه. عن ابي هريره قال: قال رسول الله صلى الله عليه وسلم: التسبيح للرجال والتصفيق للنساء. التسبيح، سبحان الله يجو يو صلاة كيسر كندف، للرجال كبيرات، والتصفيق ورك ولين ما للنساء. متفق عليه. وزاد المسلم في الصلاة. مثلا صلاة كيسر سوبرا قطان الجمي إمام الرا أما نما برارا harka imaaman yoo waa inni balleesse amma salaata irraa waa balleesse, dhiirti waan jedhan subhaanallah, dubartiin ammoo harka waliin dhawan. Harka akkamitti waliin dhawan jennaan, ganaa lamaanii duyda duubaa waliin dhawan jedhanii daliilan qabu. Harka dhawaan dubartiin harka dhawtu sun duuba dammaysuu siyaa galu. Dhiirti ammoo iyyuu subhaanallah jedhanii bihadrati rijaali wannisaa. Yoo dubartiin addatti ka salaattu taate subhaanallah ma jedhu. Masalan dubartii adda bakka addaatti jamii salaat, dhiirti keessan jirtu. Imaama dubartii salaachisaa jiru waa balleesse tasbiihama jedhanii. Asitti naa dhoogame yoon jette, sawtu nisaa'i fi salaat akhawfu lfitna. Amma bakka fitnaa muntamanaatitti aslii dubbiin achitti deebiti. Harka dhawaan sun illeen siyaa galuu linnisaa. Duba dhiirti hoo jennaan illa subhaanallahi jedhan. Idan duuba akhwaananaa, maalittu duuba hadiisa baaba kanatti garamiin fidi? Akka dubbiin tasbiihaa sun salaatan balleessin. Tasbiihni suni liajli daruurati salaat, tasbiihni harka dhawan sun illee akka salaatan balleessinee fideebe. عن مطرف بن عبد الله بن شخير عن أبيه قال: رأيت رسول الله صلى الله عليه وسلم يصلي وفي صدره أزيز كأزيز المرجل. قوم إساء كيس أرغنو أما أرغنسو أما هلا نجرة كأزيز المرجل، قلت بشاني بكا ينقطع كسين دم بتين فقفق يتب من البكاء بويتشرا. أخرجه الخمسة إلا ابن ماجه. شنمت وديس ابن ماجه كيسنجر، وصاه ابن حبان. حديث صحيح. بابا كانت ما في ديوجة حديث صحيح. Baabatti wanni fideen boo'ichi akka salaatan balleessin. Hiq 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 jedhee namni boo'i. Warra Shaafi'iyyaatti waan jedheen, yoo harfii takkaa fi lama irraa mul'atte hin balleessi. Harfiin lama irraa mul'attee 10 irraa mul'attee akka hin balleessin. لماذا والنبي عليه الصلاة والسلام من الخاشعين يبكي في الصلاة؟ سلام سن الرمبن. حديث أبي بكر اللجرة إني صلاة كيست بوي بورتي صلاة كيس جرو أخرى بربادو باتن تراويها في أقويتا صوم كيس جران بعض العوام الناس أخرى بربادو باتني من التقوى من الله يقف. أكا صلاة بلسين حق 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 يعني بوي سجعل كيس جرا بوي كل كيس جرا شغلي سنة كسين صلاة بلسين للخشوع، خشوع كسين صلاة بلسين. عن علي كان لي لرسول الله، عن علي بن أبي طالب كان لي من رسول الله صلى رسول ربي الله مدخلان ويتلمك التولسيني والإناثة وقبات شوتري. علي بن أبي طالب أفضل أهل البيت، زوج بنت النبي أفضل نساء النبي، على الإطلاق أفضل أهل البيت علي بن أبي طالب. مدخلان ويتلم التولسين تري يرولما قبك رسول التولسين، فكنت إذا أتيته يويتلفه وهو يصلي إذا صلاة تنحنح لي حين جريق وقترته تري كان صلاة كيس التجربة به. رواه النسائي والنماجة، إمام النسائي في نماجة وديس. أقوانا حديث ضعيفة تبابة كيس يجرف الرابودات ضعفي نسال لنا التملي شديد. أما معنى صحيح حين جتون صلاة بلسي تمام بلسي بضرورة بلسي ضرورة ينجب يتنا نمويو لا يجوز صلاة كيست والنبراء دبلمون. حديثنا لابن أبي طالب ضعفي نساء أمه ولما قلت ضعيفة شيخ ناصر الدين الباني سنن النساء ضعيفة قلت حديث نما يدو كيس جرا ولي قرى نبي ضعيف كيرابودات بابا كيس تكتب. عن ابن عمر رضي الله عنه ورقت أما دي دمي لمان الرا. عن ابن عمر رضي الله تعالى عنهما قال قلت لبلال بلال وان جئين كيف رأيت النبي صلى الله عليه وسلم رسول ربي يرد عليهم أمة صلاة وسلام الرتب بذهين يسلمون عليه رسول صلاة كيس جرب فنيد رقابتني السلام عليكم يتشوني ترى وهو يصلي. قال يقول هكذا كذا ترى وبسط كفيه يركب. أخرجه أبي داود هركم أخذت الفولة وصلاة جرو هركم مرقات قبا جرو فولة تتبلس جناقة ديبسة جنب وضعهم ديبسة بلس أكسك سلام ترى. رواه الترمذي وحديث أبي داود سنن أبي داود اتوان نفاتة قبا الفول السلام عليكم وتاني وعليكم السلام. حديث ندوب وان سكر سيسو هرك إشاران سنكسي صلاة بلسنة صلاة كيست أما اللي نما صلاة كيست جروكا دبسون دندام السلام عليكم جتوني دندي. ثانيا أما اللي بلمتوني بككناتي نتكو في جتوني قراوا كيفتون صلاة كم بلسنة في أخوانا نازو صلاة كيست جرم قراوا كيفتون نكسي صلاة بلسنة في إمام رحمه الله. عن أبي قتادة ربيع بن حارث رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يصلي صلاة وتر وهو حامل إمامة بنت زينب إمامة بنت ابنة أبا العاص هاتي الليل زينبة بنت رسول الله انت لديك هاتي غادو رسول الله سبوت ما رحمة قدو في تر هذا يزيد كينا لغادو اقسي رسول برسول في هجر النبي عليه الصلاة والسلام صلاة كيسة ويتجر الفودو رسول عليه الصلاة والسلام. حبيب أما واحد سكرسي زادي بن أمامة كني أمامة بنت أبي العاص ممن تعرفونه بود الله علي يفوت إذ علي بن رابع الله عبد الله بن جعفر بن عبد أبي طالب بود الرفوت إمام عليه الصلاة والسلام وكان يحبها جدا عليه الصلاة والسلام رسول جالته. عن أبي قتادة رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يصلي صلاة وتر حامل الإمامة إماما باتوتر بنت زينب فإذا سجد ودعا لفتاة وتر فإذا قام حملها ويتلقيه الفرة وتر متفق عليه وللمسلم وهو يؤم الناس في المسجد إسام مسجد كيفتنا مسلاتي. حبيب مالي مصروف يوجد تجولي دي الفوت هات جولي دي الفوت أما تيار مرة تقوتي صلاة أبات جولي دي الفوت صلاة بلسي تسوسي مالي يوجد ضرورة سياقل ومال تكيسجر هكذا جولي لفابورت صلاة وسواس سيفا الفوت ويتسجود أبدين تلفكيتي ويتغرتات والفوت. حسن البصري قام تقو صلاة كيسا أمامه إذا ترجم وان جدنين مالك وكن جنان إصلاح الإمامة أمامتي وحمل الإمامة أيهما أشد أماما باتو في أمامة باتو في أماما يبتون تمتو رسوسوچو في جرين حسن البصري رحمه الله سوسوچوني سنكني صلاة بلسي. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اقتلوا الأسودان في الصلاة الحية والأقرب بقرات لمان بقرات لمان جيسا صلاة جيسا الحية وفا في الأقرب أنجبوا. أخرجه الأربعة وصححه ابن خزيمة. أفرنت وديس ابن خزيمة صحيح جدا حديث صحيح. ما أسفد يوجد وفا في جوه وكان كان جبوا جيسا. Sosochooni sun salaata keessatti waan shari'aan hayyamte akka ta'e. Masalan si salaataa jiru bofni si dura dhufe. Ammaa buuti si dura dhufe alhayyatu kulliin jedhan. Aqrabni duuba hayya gurraattii niimaa gurraattii jedhanii min baabi taqliid. Min baabi taqliidi malee waan jibbuun boora malee gurraattii. Idan duuba waan silaa abbaa fuleeysi qamarayyu harraanqessa si dura dhufe hantuuta si dura dhufe. Sosochooni ati salaattu sun akka salaatan balleessinee basfide Hazaam rahimahullahu ta'ala. Baabu sutrati musalli eega duuba salaata seene sharxii biraati. Sutratul musalli musalliin sutraa qabaachuu qabaa baaba kanatti imaamni hadiisa sagalfi lama da'iif torbarraa ahkaama sutraa fudhate. Sutraa akka gaarii naa beeki duuba wayta salaatte waan fuula kee dura kaayattu. Wayta salaattee irraa baate fuula dura waa kaayatuu qabdu. Wanni kaayatan sun hagam geetti kaayachuu waajiba moo sunna? Waan jedhanii warri garii sutraan namni salaatu waa of dura kaayuu waajiba. Namni dhiise salaanni isaa hin baddi moo hin baddu aslimaa wanni kun waajiba yoo siin jedhan. Dhiisuun salaatan balleessitu salaata irriftii namticha dhiisetu diliiseen. Sharxii yoo siin jedhan ammoo salaata balleessitii beekkadhu. Sharxiin si yaa galuu gariin khaariju ani salaat. Waajibni ammoo iyyuu daakhilun fi salaat. Ruknii fi waajiballee addaan baasaa wayta salaata keessa jirtan. Ruknii waan salaanni ijaarama irratti qabu. Waajibni waan salaataa barbaachisu ijaarama irratti qabaachuu dhabuuf ammal. Sutraan amma si yaa galuu salaataan ala. Waa of dura kaayattaa sutraa jechuun waan namarraa si sattaree sii fi nama hedduu bahu hedduu sii fi nama karaa deemu ammaa nama si dura bahu hedduu jiru. Hagam takka geetti yoo jette dheerinnaan haga kooraa ta geettu. Mu'akkar irraa. Kooraa gama duyda duubaatti wayta gaangee yaabbatan gama duubaan namni itti hirkatu. Dheerinnaan ammoo iyyuu si yaa galuu sharxii miti hagam dheeratuun. Haguma kooraa san. Kaayachuu noo akkami yoo jette baabni kun baaba muhiimaati akka gaariitti naa laali. Masalan wayta ati salaatu. Nama yoo waa yoo nama bira bahe salaata balleessu jira. Yoo nama dura tare salaata balleessu jira. Baabu sutratil musallii nama salaatu sutraan isaa hagam takka geetti qadrii fi dheerinnaaf gabaabinnaan bal'innaan. Gama shari'aatiin hoo waajiba moo sunna hagana irraa dubbachuu fedhe. Hadiisa sagal fidee lama baay'ee. Torban hafirraa ahkaama sutraa fudhatta akka gaarii fiqii itti naa godhadhaa baaba kana baarakallahu fiikum. عن أبي جهيم بن حارث قال قال رسول الله صلى الله عليه وسلم لو يعلم osoo beeke المار namni bahu بين يدي المصلي nama salaatu dura ماذا عليه من الإثم maalumatu irra jira diliirra ماذا sunummaan maali عليه ka isarra jiru من الإثم dilirra لكان أن يقف dhaabachuu 40 خيرا له 40 dhaabachuu irra isaa wayi من أن يمر بين يديه nama salaatu dura bahur متفق عليه. 40 san riwaayaan akkasumatti odeessi. 40 dhaabachuu irra isaa wayi. ولفظ للبخاري ووقاه إن البزار كشف الستار التوان في سنن البزار من أنفع الكتاب. أخواننا كتابنا من طلب العلم مناقبات قبل كتاب سنن البزار قراته سنن المسند البزار يجوفي مسند البزار هذا مجلد 19 20 yookaan 15 fa'aatti dhufe. كشف الستار في الرجل دوبة تخريج سنن البزار كتاب نمني طلبة العلم مناقبات قبراته. ووقع في البزار في مسند البزار من وجه آخر 40 خريفا بك 40 سن خريفة ميسياغل و40 روايان مطلاق قوت روايان الإمام البزار رحمه الله تعالى وان جدين 40 سني 40 خريفا دم خريفة جتون دوبة الناس ياغلو دم 40 الرئيساوي نما صلاة فولة ربه ترر دم 4 dhaabbachuu irra isaa wayya nama salaatu fuula dura isaa bahee tarur. Akka gaarii naa laali duuba amma ismii nama salaata salaataa jiru dura bahee jiru. Suturaan maal akka taate irraan dubbanne sinadiif nama salaatu dura bahee dilii inni irra jiru. Nama salaatu dura bahu san xawwaafii inni keessa hin jirtu. Adurree si dura baatee fi ijoollee xixiqqoo si dura tartee si salaataa jiru si gamaa gamana baatu sun keessa hin jirtu. عن عائشة قالت سئل النبي صلى الله عليه وسلم رسول قافتم في غزوة التبوك عن سترة المصلى نمي صلاة سترة نساء دمجد فقال ما قافت دوب قد ما قافتني قدري هدم تك غيرت هدم تك بلت مثل مؤخرة الرحل كورا ويتدانجي يابتن فولة والليبة كتبدن تجير. Duubaanillee haga namni itti irkatu jira. Hagas takka akhrajahu lmuslim, Muslim odeesse. Habiibni duuba sutraan ati kaayatte lafarraa xiqqo ol ka'uu dhundhuma tokkoo fi haaf, amma haafa dhundhumaa tokko lafarraa ol ka'u, haafa dhundhumaa tokko lafarraa ol ka'u sun qadri. عن سبرة ابن معد الجهني قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: ليستتر أحدكم في الصلاة، صلاة كيست، ولو بسهم، osoo xiyyaanillee taate. أخرجه الحاكم. Osoo xiyyuma isaallee taatu fuudhee of dura taa'e xiyya deemmatuun. Idan duuba waan lafarraa mul'atu ka namni arguun sutraa godhachuun ولو amaamaallee osoo taate akka eger salaata irraan balleessine wanni isa dura ba'u. Haga ammaa sutraa duuba waan yoo salaata nama dura ba'e salaata namarraa balleessu muufet. عن ابي ذر بكسن نما قريبا وقضى في مرور الحمار والمرأة والكلب الاسود بين يدي المصلي. كتابني قريب نسقان قريب بككسي والنسي قدم ملئوانا كسيسا ركنا قبل يوم قبل واني برباكس حديث. عن ابي ذر الغفاري جند بن جنادة، من افضل صحابة النبي عليه الصلاة والسلام ابي ذر الغفاري، وان جدني من الزهاد. ابي ذر الغفاري زهاد الراتب، وان جد الرسول ويموت وحده ويبعث وحده يوم الحساب. حكومة سيادة شام اللي ترى معاوية عن الله وهي درتي واني والجغني جنة مقالة دي دي بادية مقالة مدينة تقلع تجري. عن ابي ذر الغفاري رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: واذا صلى احدكم تلقون. حديث ابي ذر على لدو. ويقطع صلاة الرجل، نما تلقى صلاة إساء، المسلم، نما مسلماته، مسلم سيادة صفة كاشفة، لأنه لم صلاة مسلم. يقطع صلاة الرجل المسلم، نما إسلامات الرجل اللي عموما اتفقا، إذا لم يكن بين يديه مثل مؤخرة الرحل، wanni haga koo'aa gayyoo fuula isaa dura hin jirre، امرأة والحمار والكلب، dubartii salaata balleessa، والحمار harreellee، والكلب الأسود. الحديث حديث قول وفيه كلب الأسود من الشيطان. أخرجه المسلم. آثرين قراج شيطان جدي الرسول. وله من حديث أبي هريرة نحوه دون الكلب. رواية أبي هريرة لنا كسمت كسرين كيسنجل. حديثة أكا لا لا. Wanni salaata namarraa balleessu dubartii irraa tokko, saree irraa tokko, ammallee harree irraa tokko. Hadiifni duuba walumaa galatti saxiix. Ma'anaan hadiisaa duuba hadiisa mustadrakaatu Aisha ala sahaaba jira. Waan jetteen: afdaltumuunaa bilkalb, sareetti nu fakkeessitanii. Anaa rasuula dura ciisu ka rasuulli duubaan dhaabatee salaatu, akkamitti dubartiin nama dura yoo dabre salaata hin balleessitii jettan? Hadiifni sun istidlaalli Aishaa sun radiyallahu ta'ala anhu sahihaani. Maaliif yoo jette, nama dura ciisuu fi nama dura bahuun addaan jirti. Idan dubartiin tam yoo jette, dubartii ballaydeesi yaa galu. Al-imra'a, ijoollee xixiqqoon imra'an jedhanii aslimaayyuu, al-imra'a dubartii gugurdoon jedhan. Ijoollee dubraa xixiqqoo ganna 10 ta ganna 12 3iti imra'an jedhanii. Dubartii waytisiin gugurdoo taate imra'a jedhanii. Idan hadiisa dubartiin sun hin balleessiti bilkulliyyaa moo inni ifti khilaafa keessa jiru? Kalbul aswad illeen sareen shayxaana jedheeni rasuulli salaata hin balleessa moo inni dhisi? Harreellee hadiisa Abdullah ibn Abbaastu jira. Waytiin harreen salaata namarraa balleessitu yoo sutraan hin jirre, amma imaamatti ka salaataa hin jirre. Abdullah ibn Abbaas hadiisa isaattu jira: marartu bayna yadayhi ba'da saf ala ataanin, harree dhaltu harreetin harree yaabbadhee bira baheetan. Walumaa galatti wanni kun martinuu salaata hin balleessan, warri gariin hin hir'isan jedhanii. Alaa kulli haal imaamni sutraa godhachuu barbaachisa. Amma ma'muumni yoo adda salaata sutraa qabaatu isa barbaachisa. ولأبي داود والنسائي بن عباس نحوه دون الآخر، وقيد المرأة بالحائدة. روايات دوب رواية بريد دبرتي حائدتي تدوب روايات. مالف حائدة جتون البالغة سياغلو. صفان دوب صفة كاشفة جتوني دلت. مالف مرأيين جرانين دبرتي دي دبرتي مغمردون جران. عن أبي سعيد رواية دوب فقه حديث فان كيس جيرو بالكلية بلسيتي من بلسيتون في كتاب فقه. أصلي سترا godhachuun akka waajiba taate hadiisa baabateennatti wanni fideef hin balleessitu wan balleessitu kitaaba hadiisa muxxaa taqawwaatti irraa dubban. بالكلية بلست معين في ولأبي داود والنسائي من عباس نحوه نحو الحديث أول دون الآخر. وقيد لكن روايان أبي داود فنسائت بالحائض تجبرتي الله. وأبي سعيد الخدري رضي الله تعالى عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال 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 رسول الله صلى الله عليه وآله وسلم. أكدارنا لا دوب حديث أبي سعيد الخدري رجلا. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إذا صلى أحدكم تقام كيسا إلى شيء يستره من الناس وأن تقطع سترى إني كايتين مرة سترى كايتين يوم صلاة فأراد أحد أن يتجاوز أن يحتاج تروب بين يديه فليتبعوها قوقو فإن أبى يودد فليقاتلها قجيلا نفرادوكو إنما هو الشيطان كنما درة ديمس شيطان. متفق عليه. وفي رواية فإنما هو قرين شيطان واهلا والإنجرا فرها قوقو. حديث أبي سعيد الخدري أخواننا صحيح. حديث وانسي قرسيس دو حديث وانسي قرسيس akka nama salaata keessa jiru yoo dura bahuuf namni tokko ka'e ofirraa dhoog wayta duraa harkuma jala qabee ofirraa dhoog yoo inni didee dirqamaan itti deeme ammoo darbee ofirraa dhoog فإنما هو شيطان jedhee rasuulli alqariina waliin jira. Qariina jechuun sun waahela duubaan dhiibuu waliin jira shayxaana waliin jira. Loluunii sun qitaala ajjeechaatiin isii agalu فليدفعهم نان قوانا ofirraa dhooggu. حديثني وان سيغرسيس دوبا نما سدرة تروف ذاك فرا دوغي بل حديث هدو جرة رسول الله صلى الله عليه وسلم رأي ويدرة وأفتاس جرجدت متنه فرا دوغي إساب صفي الدوباس. عن أبي هريرة أن رسول الله صلى الله عليه وسلم قال إذا صلى أحدكم فليجعل تلقاء وجهه شيئا يا صلاة فدفول إسادرها فرا واتايو فإن لم يجد فلينصب عصا أولي إنسان لأصوتاتها دابو فإن لم يكن يوعد التوبات فليخط ترار خط الله ثم لا يضر من مر بين يديه لم يفول إسادة طريقة ركز. أخرجه أحمد بن ماجه وصححه ابن حبان ولم يصب من زعم أنه مضطرب بل هو حسن. ور حديث مضطرب جد أرجم حديث صحيح جدنا حافظ ابن حجر. حافظ ابن حجر وان جدتون حديث مضطرب ضعيف. حديث ضعيفة كسند كيس جرا فرسين حديث سند كيس تبفي سقل في لما ضعيفة سينجت تقبر باتيتر تقبر قبط دوبا حديث ضعيفة كسند كيس جرا ضعف اللي ندم يوجد فليخطو سنت ضعيف. ولما قالت سند اللي مضطربة كيس جرا روايان تلقى وجهه شيء سن حسني سيادة الوديس بربانة ترين فانظر فيها وهاتايته حي ضعيفة كدليلا قمنا أما برتي بربانة الرسم. حبيب لدوب رواية اضطرابة كيس جرا التعافي بجد سنيمي في روايان ضعفي كيس جرا رواية ضعفي كيس جرا. إذن حديث ضعيفة كلام سنجد كسند كيس جرا بربه تري ضعفي اللينا كفل يخطوسا نفدرها تراروسا. عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا يقطع الصلاة شيء صلاة ونمر تقل نجيل. رواه هذا صلاة ونتقل قبل سنجيل. وادرأوا في الرابع وكان ما يسندر بهما استطعتم هذا بيتا. أخرجه أبي داود بسنده ضعف. حديث أبي داود دوديس سند إسا كيس الله ضعف الجر. حديث واني سننجد ضعفي سند حديث كيس جرو لما سننجد تقو كروبو برباني تريكون كحديث أولات تقو كام برباني تري لما سننجد تقو كم ولما قلت بابا كيس حديث سقلن رفيفي لمان ضعيفة كتب الله فتدو بإذن الله تبارك وتعالى. حديث مشنت نوفا باب الحث على الخشوع في الصلاة. باب الحث على الخشوع في الصلاة. خشوع جتون قبضتني ربي صداتني صدا ربي قباتو سنوك السبت سيادلو خشع جدني ربي اللي من فارس وان جدا ربي قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. خشوع دوب صلاة كيست أركان وركن صلاة موسنن الصلاة. Min sunani salaata irraa tokko, waajibaati salaat. Ammaa ruknii sharxii sunuudaatiin addaami. Namni yoo kushu'a qabaatuu baatee salaat, salaanni ima jira, ajriin isaa gada'aantuu malee. Hadiisa keessatti shayni hadiisa 12 fide, baabatti hadiisa 12 fide. Baaba keessatti hadiisa 12n inni baaba keessatti fide tokko calla da'iif, 10 saxiix. Tokko calla da'iifaa, 11 saxiix. باب الحث دميسو كيست على الخشوع في الصلاة. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: نهى رسول الله صلى الله عليه وسلم أن يصلي الرجل مختصرا، كو قبتي مدي قبتي نمتك صلاة رسول الله. متفق عليه، ولفظ للمسلم. ومعناه، معنى حديث، أن يجعل يده على خاصرته، كيكلي وني لمان بكايته هرك مدي لمان قبته. صفة الكبر زيادة قدنا أن دبرتي الدلت، keessattuu dubartii wayta waa haasaytuu fi wayta wallolta harka ciqilee hojii kaayatan qeequr. Sifatul mutakabbiriina ziyaadalu. Salaata keessa wayta jiran kushuu'a balleessitii harka lamaan qomarra kaayatanii mudhii qabatuu rasuulli dhoogu. وفي رواية البخاري عن عائشة أن ذلك فعل اليهود في صلاتهم. يهودة ويت صلاة وقت الصلاة ترى رسول الله صلاة ربي وسلامه عليه harka lamaan qomarra kaayatanii mirga bitaa gubbaa kaayan, qomarra kaayatan harma lamaan. Hedduu hadiifni duuba achitti waan si garsiisu, namni salaatu khushuu'aaf akka inni wanni qabatee mudhii qabateen salaan. عن انس رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال: اذا قدم العشاء، يا عشاء عشاء فدني القدم العشاء، اذا قدم العشاء، عشاء سنجد وتسن عشاء جديد، فابدأوا به، عشاء نياتان قال، قبل أن تصلوا المغرب، وصو مغربا سلام. متفق عليه. وصو صوم كيس جرتو إفطار سبرة فدن سي إفطار كانت تجم صلاة سنتي خشوعة. أما صلاة براسه بيلك أبو نياتا فدني سبرة كاين شرطي يعني سنياتا تتجم تتهو نياتا سندر إيقالا حتى خشوع قلبي تتان صلاة سنتن. إذا نمني وان خشوع دوكو كصلاة كيستي صدا ربي إسا دوكو درو جلا دبرسو. حديثني صحيح، متفق عليه. عن ابي ذر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: اذا قام احدكم في الصلاه، تبقان كيسيو صلاه افدابت، فلا يمسح الحصى، ويتسجود أبديم تفكر كرفورين كتاسني لفوق جلانة، فإن رحمته، رحمن ربي، تواجهه، فول الكتاب تنسى إن نكون. رواه الخمسة، شننت خمسة شننت وديس بإسناد صحيح. ورواه أحمد، أحمد وديس وحده، أحمد قلت واحدة أو دع. أما مرة ما تتكلم فهو الكتاس. أما حديث تقوش بابا كيس جرو كضعيف سنجد باتو قفرت ضعف نسالين شديدة، لكن يوم yoo lafti sun lafa san wayta sujuudaaf deemu lafa cifacha holqixxeessee biyyee holqixxeeffate. Yoo lafti inni hin jirre ka amaamaa uf jalan keenne, ka ganaa harka isaa uf jalan keenne. Hadiisa akkanaan lafa tuquun khushuu'a waan balleessurraa takka. وفي الصحيح عن معيقب نحوه بغير تعليل. حديث ما اتسي أما اللي صحيح كيست فم عن معيقب نحوه بغير تعليل إلا مالي فإن رحمته تواجه سنت كيسنجل. حديث يعني درا حسن دوبا عين ضعيفة كدوبا، فإن رحمته تواجه دوبا سنت ضعيفة ولي كلام. حديث دوبا واسكر سيس ضعيفة قائمة كيسنجل بالكلية يعني حدثني حي درا فإذا قام أحدكم في الصلاة فلا يمس الحصى سنة صندوق، حتى إن رحمة الله تواجهه دوبا سنت ضعيفة، ولما قالت حديث ضعيفة كسنة كيسنجل فقد. نعم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: سألت رسول الله صلى الله عليه وسلم عن الالتفات غافت في الصلاة، صلاة كيست، فقال وانجل رسول: هو اختلاس هل بطو يختلس الشيطان، شيطان يفلت، في صلاة عبد من صلاة عبده على عبد صلاة قبرشا جلابت. رواه البخاري والترمذي وصححه. إياك والالتفات، الترمذي والجبل. إياك وفي الراتيس إغراء يعني من باب الإحضار، يعني إياك وفي الراتيس إغراء فريد الالتفات من لجو في الصلاة، فإنه مهلكة، هلاكة زيادة وفي صلاة كيس جرم من لجو. فإن كان لابد يوتات ففي التطوع، يوتا إرام أولتات. Laalchi gamaa gamana laaluun ka irraan oolle taate fi taxawwa. Hadiisni duuba tuqaa qabaa, walaakin hadiisni saxiih. Insha Allahu kitaaba taxawwaa irratti nu dhufa kaamilaan. Hadiisni waan si garsiisu duuba gamaa gamana mimil'achuu, salaata keessa wayta jiran gamaa gamana laaluun hanna shayxaanni salaata nama jalaa hatu akka taate. عن انس قال قال رسول الله صلى الله عليه وسلم: اذا كان احدكم في الصلاه، tokkoon keessa yoo salaata keessa jiraate، فانه ينادي ربه، rabbii isaatiin maqoo bahaa jira، فلا يبزقن، tufin، بين يديه، fuula isaa dura، ولا عن يمينه، mirgallee، ولكن شماله، gara bitaatti haa tufu، تحت قدمه، gara bitaallee miila isaa jalatti. متفق عليه. وفي رواية أو تحت قدمه، miila isaa jalatti. Hadiisni waan si garsiisu salaata keessa wayta jirtu sosocho'uu dhabu. Yoo tokkoo keessa nam cufti qabdee an cufa tufuufet uf duralleen tufin، قبل وجهه، mirgalleen tufinii uf jalatti, miila bitaa jalatti haa tufu. Sun yoo masgiinni afaan qabu. Yoo masgiinni afaa qabaate wayaa amaamaa isaatitti tufee garii walitti haa deebisu. Riwaayaa sahihaata akkasiitti jiru. Baabarratti daliila shayni waan fide sosocho'uun sun salaata hin maletti akka isiin khushuu'a balleessitu. Qab jedhee namni dhaabbachuu. فقوموا لله قانتين. عنه قال، عن ابي هريره، عن انس قال: كان قرام، انصولات قجرات لعائشه، سترت به جانب بيتها، من اسي gara tokkoon sutura manatti godhat. فقال لها النبي صلى الله عليه وسلم: أميطي عني، narraa hiiki، قرامك هذا، صلاة narraa hiiki، فإنه لا تزال تصاويره، تصاوير isaa sun، تتعرض لي في صلاتي، صلاتك يتنتم ملتات. رواه البخاري. أخواننا، dura dubartii yoo mana keessatti daa hidhatte, waa jijjiirattee mi'a mana keessaa jijjiiratte, yoo rakkinna hin qabne dhiirsi gaafatuu dhabu. Masalan dubartiin da'aa manatti jijjiirattee, afaa jijjiirattee, sireerraa jijjiiratte, sharxii miti abbaan manaa beekuu yoo shari'aa dura dhufuu baate. Yoo kitaaba nikaayaatii fi kitaaba ishratti nisaa itti irraa dubban. Laakiin ammaasitti namni kushuu'aaf wayta salaata seenu mana kee keessa waan silaa si rakkisu ka fuula kee dura yoo jiraate, TVn irraa tokko, alaamaan adda addaa irra jirtuuf jalaa fuudhu, akka eger salaata kushuu'a sirraan tuyi. Maaliif yoo jette, rasuulli narraa hiikidhe namaamaa wanni kee kana, daaha kee kana ka manatti dhaqe, suturaa kana, maaliif tasaawira isaattu natti mul'ata? Ufirrallee akka ufirraa fuudhu. Hadiisa abii jaamiin nu dhufa inshaa Allah, baabul hadiyaatti nu dhufa boodarratti biidnillah. Hadiisni sahihaa duuba khushuu'aaf qophaa'u wayta salaata seenan. واتفقا على حديثهما في قصة انبجانية، حديث انبجانية عن أبي جهم، وفيه: فإنها ألهتني من الصلاة. أبي جامي كانت رسول أنصولا أنصولا ببرو قب ويت صلاة سين رسول ببرو اتملت دچاسه ارجس وان جدين كان فرطو كبيرانا ارج. مالي جنان صلاة كيس ويتجر مشغولا نقول. أخواننا، أفتا تداتي في وان بفا تدا قبوني في وان صلاة كيست نمت قصو صلاة سينين في الراباسو. عن جابر بن سمرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله: لينتهين أقوام، من الراها رابة، يرفعون أبصارهم إلى السماء، صلاة كيس ويتجرى مسجد قباه الله في الصلاة، أو لا ترجع إليهم، أما إجلساني أكسما نفو مع الملكة التندين أكسما نفو ويتم سنة تجبت. رواه المسلم. حديث إمام المسلم توديس. حديث دوبا وتصلاة سين uf gamaa gamana laaluu dhabuu, waan masgiida irra jiru gamaa gamana laaluu dhabuu, bakkitti sujuudan san laalanii khushuu'a waan namaa fidu irraa takka. Idan khushuu'ni duuba من أبعاد الصلاة، salaata sunana isaa irraa tokkoo si agalu. وله عن عائشة رضي الله تعالى عنها قالت: سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم يقول: لا صلاة بحضرة الطعام ولا هو مدافع الأخبثان. Salaanni hin jirtu nama nyaanni bira lafa jiru ka nyaata bira taayan isaa waan babbadduu laman fincaanii fi waan biraa ofitti dhooggulle. Maaltu fida yoo jedhu, qalbii isaattu mashguula tahaa. Yoo nyaata sanitti ajaa qabaate dura nyaatuu qaba. Wayta waan babbadduu fincaanii fi waan biraa ofitti dhooggullee dura mana fincaanii seenee qophaa'ee tolfatuu qaba. Maaliif yoo jette, khushuu'aaf qophaa'uu qaba. Khushuu'ni illee si haa tiruu salaataati, tiruu salaataa irraa tokko. عن ابي هريره رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم قال وانجل: التثاؤب من الشيطان، أمامتشو نسلي شيطان الرادف. فإذا تثاءب أحدكم تقون كيسا يو أمامت فليكظم ما استطاع قدن دموه في التادوك. رواه المسلم والترمذي وزاد في الصلاة صلاة كيست. أقواننا حتى في أمام مجر حتى رسول ويتحتي فتن الحمد لله جدائرين أمامت الله ويتأمامتنا مال جدا لم يرد شيئا وما دفن بابا حبيبني وان سكر سيسدوبا نمني يو أمامت akka wayaan seelaa afaanitti qabate amma harka afaanitti qabatu harki inni afaanitti qabatulleen harka garuma keessaatiin duuba duubaan afaanitti qabataa warri fuqahaa jedhelleen sahiyaani. Walumaa galatti hadiifni baaba kushuu'aatti dhufe hagas. Baarakallahu fiikum jazaakum allahu khayran. Waan kalee hadiifni gabaabateef dheeressine torbaan kitaabu sajidatti walitti deebine kitaabul masaajid kitaabni buluuqaa akkasitti deema hadiifni torbaanitti qaraamu hagas. أما إن شاء الله حديث ضعيفة كبابا بيتي ترى نمي كل كل فتو بيتني فيه إذا في درال نمي قدم فليتفضل مشكورا. جزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. Darsii waraabbii Sheekh Hassan Abdallaa hunda jala deemuuf weebsaayitii keenya www.biftuislaamaa.com daawwadhaa.